أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب لا يقل خبثت نفسي. بۇ بىر بابتۇر. دېمىسۇن مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم، ئەجەبمۇ پاسكىنىپ كەتتى مېنىڭكى نەپسىم دەپ مۇنداق نېمە قىلمىسۇن، ئۇ گەپنىچۇ دېمىسۇن دەيدۇ ئەمدى. يەنى ئۆز-ئۆزىنى تىللاپ، مېنىڭ نەپسىم نېمانداق پاسكىنىپ كەتتى، پاسكىنا نەپسىم دېگەن بۇنداق بىر لەپزىنىچۇ دېمىسۇن. يەنى ئەرەبچىدە خەبىسەت دەيدۇ. خەبىسە دېگەن گەپنىڭ ئۆزى خەبىسە يەخبىسۇ ياكى يەخبەسۇ، خەبەسە يەخبۇسۇ، خەبس دەپچۇ كېلىدۇ. بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ پاسكىنا، نىجىس، باتىل دېگەن گەپكە نېمە قىلىدۇ؟ بۇنى ئىشلىتىلىدۇ. ئەمدى ئىشلەتكەندىن كېيىن ئۇنىڭدىن باشقا، ھەم بۇ پاسكىنا نەرسە بولغاندىن كېيىن بۇنىڭ ئېتىقادىي تەرەپتىكى بولغان پاسكىنا، يەنى شىرك، كۇپۇر. ئۇنىڭدىن باشقا ئەمەلىي تەرەپتىن بولغان پاسكىنا، ئۇ ھارام دېگەن مۇشۇ نەرسىگە نېمە قىلىدۇ؟ ئۇنى ئىشلىتىلىدۇ. ئىشلەتكەن بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم ئۆزىنىڭكى ۋۇجۇدىدا ئىماندىن ئىبارەت بولغان شۇنداق بىر نۇر، مانا، تەڭداشسىز، پاكىز، ئاشۇنداق نەرسە بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۆز-ئۆزىنى ئۇنداق تىللاپ، ئۇنداق بىر ئىشنىچۇ قىلماسلىق كېرەك. بۇنى ھۆرمەتلەشچۇ كېرەك. مانا ئاللا تائالا ماڭا ھىدايەت قىلىپ، مانا ئىماندىن ئىبارەت بولغان بۇ نۇرنىڭ ئۆزى مېنىڭكى نەپسىمدە، مېنىڭ ۋۇجۇدۇمدا باركەن، دەپ بۇنى خۇشال بولۇش كېرەك دەيدۇ. ئەمدى بۇ خەبىسەت ياكى خەبۇسەت دەپ مۇنداق نېمە قىلىدۇ، كېلىدۇ. ھېلىقى خەبۇسە دەپ كەلگىنى بۇ سەل نېمىراق، ئۇ جىقراق. ئەمدى خەبس دېگەن گەپنىڭ ئۆزىنى ئېتىقادتا بولغان باتىل، يەنى كۇپۇر، بۇنى ئىشلىتىلىدۇ. شۇنىڭدەك مانا سۆزدىكى ھېلىقى نېمە، سۆزدىكى بولغان يالغان، مۇشۇ يالغان ياۋىداق، مۇشۇنداق گەپنىڭ ئۆزىمۇ پاسكىنا دەيدۇ. ئۇنىڭدىن باشقا قىلىقتا بولغان سەت قىلىقنىڭكى ئۆزى نېمە دەيدۇ، ئۇنى خۇبسچۇ دەيدىغان گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا مۇشۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئاشۇنداق پاسكىنا، باتىل، ئاشۇ نەرسىنىڭ ھەممىنى خەبس دېگەندىن كېيىن، ئۇ ۋاقىت ئۆزىدە ئەرەبچىدە بىر ئادەمنىڭ ئۆزى خەبەسەت نەپسى ياكى خەبۇسەت يا خەبىسەت نەپسى دەپ مۇنداق دېيىشنىڭ ئۆزى نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئائىشەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىپ دەيدىكى، جەزمەن دېمىسۇن سىلىنىڭ بىرىڭلار خەبۇسەت نەپسى دېمىسۇن. مېنىڭ نەپسىم بەك پاسكىنىپ كەتتى، نىجىس بولۇپ كەتتى دەپ ئۇنداقچۇ دېمىسۇن. ۋەلىكىن دېسۇن، نېمە دېسۇن؟ مانا لەقىسەت نەپسى دېگەن گەپنى قىلسۇن. يەنى مېنىڭ نەپسىم ئەجەب بىر لەقىس بولۇپ كەتتى، پاسكىنىپ كەتتى بۇ نەپس دەپ مۇشۇنداقچۇ دېسۇن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە خەبىسەت ۋە لەقىسەتتىكى ھەر ئىككىلىسىدىكى لۇغەت مەنىسىدىكى ئۆزى ھەر ئىككىلىسى ئوخشاش. لېكىن قۇرئانى كەرىمدە خەبىسە دەپ كەلگەن ۋاقىتتا كۆپىنچە مانا ھازىر دېگىنىمىزدەك، مانا ئېتىقادىي تەرەپتىن بولغان پاسكىنىلىق، شۇنىڭدەك ھەرىكەتتە بولغان سەت قىلىق، پاسكىنا نېمە، سەت قىلىق، سۆزدىكى بولغان، مانا باتىل بولغان ھارام نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى نېمە دەپ ئىشلىتىدۇ ئۇ يەردە؟ خەبس دەپ نېمە قىلىدىغان گەپ، ئۇنى ئىشلىتىدىغان گەپ. ئىشلەتكەن بولغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن بۇ پاسكىنىپ كەتتى دەپ، لەقىس ئاشتاق بولسىمۇ، لېكىن لەقىستىكى ئۇ تەرەپكە ئىشلىتىشتىكى ئۆزى نېمە ناھايىتى ئاز. ئاز بولغاندىن كېيىن ئەگەر تىللىغۇسى كېلىپ كەتسە، شۇ مەنىنى بىلدۈرسىمۇ، لېكىن خەبەسە دېگەن لەپزىنى باشقا بولغان، باشقا گەپنى نېمە قىلسۇن، ئۇنى ئىشلەتسۇن. ئەمما خەبىسەت دېگەن گەپنى نېمە قىلمىسۇن، ئۇنى ئىشلەتمىسۇن دەيدۇ ئەمدى. يەنە ئەبى ئۇسامەت سەھلدىن رىۋايەت قىلىنىدۇ، بۇ كىشى ئۆزىنىڭكى ئاتىسىدىن، ئاتىسى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن، دېدى پەيغەمبەر. جەزمەن دېمىسۇن سىلىنىڭ بىرىڭلار خەبۇسەت نەپسى دېمىسۇن. ۋەلىكىن دېسۇن لەقىسەت نەپسى دەپ مۇشۇ گەپنىچۇ نېمە قىلسۇن؟ دېسۇن دەيدۇ ئەمدى. ئەمدى لەقىسەت دېگەن گەپنىڭ ئۆزىمۇ بۇ، ئەسلى ھازىر دېگىنىمىزدەك ھەر ئىككىلىسىگە مەنىسىمۇ پاسكىنا. ئەمدى بۇنداق بىر گەپنى دېيىشنىڭكى ئۆزى، بۇ قانداق دۇرۇس بولمايدۇ دېسە، قالاپ تۇرۇپ بىر ئادەم ئۆزى، بىر مۇئمىن، مۇسۇلمان ئادەم ئۆزى ئۆز-ئۆزىنى تىللاپ، ھە، مۇشۇنداق، مەن پاسكىنا، ئانداق، مۇنداق دېيىشنىڭ ئۆزى، بۇ ئۆزىگە ئاللا تائالا بەرگەن ئەڭ چىرايلىق، ئەڭ ئوبدان نەرسىلەرنىڭ ئۆزى نېمە قىلغان بولىدۇ؟ ھاقارەت دېگەن بولىدۇ. مەن بۇ ئېتىبار بىلەن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېدى ئۇ؟ مەن خەبۇسەت نەپسى دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە قىلمىسۇن، ئۇنى دېمىسۇن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇ يەردە لەقىسەت دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلىدە بىر ئادەمنىڭكى مۇشۇ ئاشقازان، ئاشۇنداق نەرسىلەرنىڭ ئۆزى ئۇ پاسكىنا مۇشۇنداق بولغان بولسا، ئۇنى لەقىسەت دەيدىكەن. ئەگەر ئاشۇنداق دېگۈسى كېلىپ كەتسە، ئۇ چاغ ئۆزىدە بۇ مەنىنى بىلدۈرسىمۇ، ئۇنىڭدىن باشقا بولغان لەپزىنى نېمە قىلسۇن، ئۇنى ئىشلەتسۇن دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭكى ئىچىدىمۇ مانا مۇشۇنداق ھېلىقى پاسكىنا يا خاتا بىر گەپنىڭكى ئۆزىنى باشقا بىر ئۆرپ-ئادەتتە ياكى باشقا نېمىدە ئاشۇنداق ئىشلىتىلگەن لەپز بولغان بولسا، بۇ ئاشۇنداق سەلبىي، ئاشۇنداق يامان نەرسە ئۇقتۇرىدىغان بىر گەپ بولغان بولسا، ئامال بار بۇ گەپنىڭ ئۆزىنى ئۆزىگىچە نېمە قىلماسلىق كېرەك، ئۇنى ئىشلەتمەسلىك كېرەك. ئەمما شۇ ئىشلىتىش بىزدىكى ئۇيغۇر تىلىدا شۇ ھېلىقى مەنى بىلەن يەنە بىر تىل بولغان بولسىمۇ، لېكىن ئۇ تىلنى ئۇنىڭدا ئىشلىتىدىغان بىر ئادەت يوق، خەق ئۇقمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇ گەپنى ئىشلىتىپ قىلغۇسى كېلىپ كەتسە، مەسىلەن، بۇنى دېسە نېمە ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بابۇن لا تەسۇببۇد دەھرە. مانا بۇ بىر بابتۇر. تىللىماڭلار سىلەر نېمىنى؟ زاماننى. دەھر دېگەن نېمە دېگەن گەپ؟ زامان دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى زامان دېگەن كىم؟ زامان دېگەن نېمە؟ بىز بۇنىچۇ بىلىشىمىز كېرەك. ھەممىمىز بىلىمىز زادى زاماننى. زامان دېگەن مانا مۇشۇ يەر شارىنىڭكى قۇياش ئەتراپىدا ئايلىنىشى، شۇنىڭدەك يەر شارىنىڭكى ئۆزىنىڭكى ئوقىدا، يەنى ئۆزىنىڭكى مەركىزىي نېمىسى ئۆزى ئۆزى ئايلىنىشى بىلەن، شۇنىڭدەك يەر شارىنى ئاينىڭكى ئايلىنىشى بىلەن ۋۇجۇدقا كەلگەن بىر خىل نېمە ئۇ ھالەت. مەسىلەن، قاۋۇ، مەسىلەن، سېكۇنت، مىنۇت، سائەت، كېچە، كۈندۈز، كۈندۈز، ھەپتە، ئاي، يىل، شۇنىڭدەك ئەسىر. دېگەندەك مۇشۇ نەرسىلەرنىڭ ھەممىسىنىڭ ۋۇجۇدقا كېلىشى نېمە بىلەن كېلىدۇ؟ مانا ئاشۇ يەر شارىنىڭكى ئۆزىنىڭ ئوقى بىلەن ئايلىنىشى، ئاينىڭكى يەر شارىنى مەركەز قىلىپ ئايلىنىشى، شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ بالىسىنى كۆتۈرۈپ، مانا يەر شارىنىڭكى ئۆزىنى قۇياشنىڭكى ئەتراپىدا مانا مۇشۇنداق نېمە قىلىشى، مانا چەمبەرچاس، مانا قالغان نەرسە بىلەن بىرلىكتە ئۆزىنىڭكى ئاللا تائالا بەركەتكەن ئايلىنىش ئاشۇ ئوقىدىن ئىبارەت بولغان، مانا ئوربىتىدىن ئىبارەت بولغان ئاشۇ جاينىڭكى ئۆزىدە ئايلىنىشتىن ئىبارەت بولغان نەرسىچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ نەرسىلەرنىڭ ئۆزى نېمە ئۇ؟ زامان. زامان بولغاندىكىن بۇ زاماننىڭكى ئۆزىنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنىچۇ تىللاشقىچۇ بولمايدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇ زاماننى ئاشۇنداق قىلغان زاتنىڭ ئۆزى كىم؟ ئاللا تائالا. ئاللا تائالا بولغاندىكىن، مانا مىنۇت، سېكۇنت، مىنۇت، سائەت، مانا كېچە-كۈندۈز، بىر كۈن، ھەپتە، ئاي، زاماننى مۇشۇ جىسىملارنىڭكى ئايلىنىشى بىلەن مۇشۇنداق بەركەتكەندىكىن، بۇ كەتكەن زاتنىڭ ئۆزى بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ مانا ئۇنى قىلغان زاتچۇ ئۆزى بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەرنىڭكى ئىچىدىكى يامان قىلىقنىڭكى ئۆزىنى زامانغا نىسبەت بېرىش ئارقىلىق مۇنداق قىلغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇ نېمە بولمايدۇ؟ توغرىچۇ بولمايدۇ. ئۇ بېرىپ نېمە قىلغان بولىدۇ ئاندىن كېيىن؟ ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى، زاماننىمۇ ئاللا تائالا ياراتقان. شۇنداق يامان ۋە ياخشى قىلىقنىڭكى ئىش-ھەرىكەتنىڭ ھەممىنى ئاللا ياراتقان. ئاللا ياراتقان بولغاندىكىن بۇ ئادەم ئۆزى ئۇقماستىن، يەنى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە كاپىرلار، بولۇپمۇ ئەرەب يېرىم ئارىدىكى كاپىرلارنىڭ ئۆزى مۇشۇنداق ئىشنىڭكى ئۇنداق بۇنداق بولۇشى ياكى مۇشۇنداق ئاپەت ياكى مۇشۇنداق ۋاقىت ئۆزىدە ئۇ بۇ ئىشلارنىڭكى بولۇشى بۇ زامانغا باغلايدىكەن. زامانغا باغلاش ئارقىلىق مانا بىزنىڭكى زامانىمىز مۇنداق بولۇپ كەتتى. مانا ئا يۇلتۇز چىقىپ مۇنداق بولۇپ كەتتى، ما يۇلتۇز مۇنداق چىقىپ كەتتى دەپ، بۇ يەردىكى بۇ بولۇۋاتقان ئىشنىڭ ئۆزىنى زاماندىن ئىبارەت بولغان ئاش قاچىنىڭكى ئىچىدىكى نەرسە-كېرەكنىڭ ئىچىدە بولىدۇ. بۇنداق بولۇشى نېمە قىلماي، ئۇ زامان پەيدا قىلدى. يەنى قۇياش بىلەن يەر شارى ئايدىن ئىبارەت بولغان، شۇنىڭدەك ئاسماندىكى ھەر خىل يۇلتۇزلاردىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىلەرنىڭ ئۆزى نېمە قىلدى؟ بۇنى پەيدا قىلدى. بۇنىڭ نېمە بار؟ ئەقىل بار ۋە جان، ھاياتلىق بار دېگەندەك، شۇنىڭكى ئاشۇ نەرسىلەرنىڭ ئۆزى ما ئىنسانلارنىڭكى قىلىقىغا تەسىر كۆرسەتتى. تەسىر كۆرسەتكەندىن كېيىن شۇڭا ما زامان ئانداق بولۇپ كەتتى، ما ئىشتا مۇنداق بولىدۇ، ما يۇلتۇز مۇنداق بولىدۇ، مۇنداق بولىدۇ دەپ مۇشۇنداق قىلىدىغان بىر نېمىسى بارتى، ئادىتى بارتى. بۇ ئادەتنىڭكى ئۆزى نېمە دەيدۇ بۇ؟ مانا بۇ ئادەتكە ئاساسەن بۇ ئاشۇنداق ئېتىقاد قىلدى. يەنى بۇ نېمە دەيمىز ئۇنى؟ دەھرىيزم. بىزنىڭ ئۇيغۇر تىلى نېمە؟ دەھرىيزم. يەنى ئاتېئىست. يەنى ئاتېئىست بولۇپ، ماددىزم بولۇپ، بۇ پۈتۈن نەرسىلەرنىڭكى ھەممىسىنى ماددا پەيدا قىلدى. يەنى ئۇ ماددىنىڭكى ئاساس بولغان يەر شارى، قۇياش ۋە ئايدىن ئىبارەت بولغان ۋە ئۇنىڭدىن باشقا ئاسماندىكى ھەر خىل جىسىم، پلانېت، يۇلتۇزدىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسە نېمە ئۇ؟ قەدىمىي. بۇ قەدىم بولۇپ، ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى مۇشۇنداق ئۆزلۈكىدىن، جانسىز نەرسىلەرنىڭ ئۆزى ئۆزلۈكىدىن مۇشۇنداق رىتىم، مۇشۇنداق تەرتىپلىك، مانا مۇشۇنداق بىر-بىرىگە سوقۇشۇپ كەتمەي، مانا مۇشۇنداق قىلىدىغان، نېمە دەيدۇ؟ ئايلىنىدىغان قەدىم-قەدىم تارتىپ بۇنىڭ ئىپتىداسى يوق. ئانداق بولغاندىن كېيىن، بۇنىڭكى ئىپتىداسى يوق بولغاندىن كېيىن، ئاشۇ ماددا ئۆزى پەيدا قىلدى دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنى ئېتىقاد قىلىدۇ. شۇڭا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا، «وما يهلكنا إلا الدهر» دەپ شۇ دەھرىزمنىڭكى ئۆزىنىڭكى دەيدىغان گېپى نېمە دەيدۇ؟ بىزنى پەقەت زامان يوقاتتى. يەنى ئاسمان زېمىننىڭكى، يەنى يەر شارىنىڭ قۇياش ئەتراپىدا، شۇنىڭدەك، ئاينىڭكى قۇياش، زېمىن ئاينى مۇشۇنداق كېچە-كۈندۈز بىلەن ۋاقىتنىڭكى ئۆتۈشى بىلەن بۇ ماددىنىڭ ئۆزى بىزنىچۇ ئۆلتۈرۈپ، تۇغدۇرۇپ، مانا مۇشۇنداق قىلدى دەيدىغان نېمە ئۇ گەپ. ئانداق بولغاندىكىن بۇلارنىڭكى بۇ ئېتىقادى نېمە ئۇ؟ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. ئۇ سەپسەتە. بۇ ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىلمىي دەلىلغا ئاساسلىنىپ دەيدىغان گەپچۇ ئەمەس. شۇڭا بۇ پۈتكۈل يەر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ھەممىسىنى ئاللا ياراتقاندىن كېيىن، ئۇ يەردىكى بولغان نەرسە-كېرەكنىڭ ئىچى، زامان ئىچىدە بولغان ئاشۇنداق ئىشلارنى ئۆزىمۇ ئاللا ياراتقان بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئۇنى تىللىغاننىڭ ئۆزى، زاماننى تىللىغاننىڭ ئۆزى ئۇنى ئىجاد قىلغان. ئاشۇنداق يارىتىپ، ھەر نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى ئوربىتىدا مىنۇت، سېكۇنت يا مىللىمېتىر ئۇيزى-بۇيزى بولمايدىغان ھالەتتە ئاشۇنداق ئېلىپ كېلىپ ئالغان زاتنىڭكى ئۆزىنى نېمە قىلغانلىق بولىدۇ؟ تىللىغانلىق بولىدۇ. شۇڭا ئۇ زاماننىڭ ئۆزى تىللاشقا مەن ھېچقانداق ۋاقىتتا ئەقلىي تەرەپتىن ھەم دىنىي تەرەپتىنمۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ھەم ئەقىلگىمۇ مۇۋاپىق ئەمەس. بىزنىڭكى مۆمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارىمىز بىلەن بىزنىڭكى چۈشەنچىمىزگە ئاساسەن بۇ نېمە ئەمەس، توغرىچۇ ئەمەس. مانا دېدى ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. دېدى ئاللا تائالا، تىللايدۇ ئادەم بالىلىرى زاماننى تىللايدۇ. زامان دېگەن بەك ئەسكى بولۇپ كەتتى. ئۇ ۋاقىت دېگەن ئانداقتى، مانداق بولسا ئانداق بولىدۇ دەپ. مانا مۇشۇ زاماندىن ئىبارەت بولغان ئاش نەرسە-كېرەكنى تىللاپ، مانا ئايدا مۇنداق بولىدۇ، ما ئايدا مۇنداق بولىدۇ، بۇ گۈيدە مۇشۇ زامان بولۇپ كەتتى، بىزنىڭ زامان بەك ئەسكى بولۇپ كەتتى، بىر-بىرسى بىلەن ۋاپاسىز بولۇپ كەتتى. مەسىلەن، ھازىرقىدەك رەھىم، مانا مېھىر، نېمە، رەھىمدىللىقتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنداق، مانا بىر-بىرسى كۆيۈنۈشتىن ئىبارەت بولغان بۇ نەرسە مۇشۇنداق بولۇپ كەتتى دەپ مۇنداق نېمە قىلغان گەپ، مۇشۇنداق تىللايدىغان گەپ. ۋاھالبۇكى، مەن نېمىدۇرمەن؟ زاماندۇرمەن. يەنى نېمە ئۈچۈن زامان دەيدۇ؟ يەنى بۇ يەردە ۋاھالبۇكى مەن زاماندۇرمەن دېگىنى، زاماننىڭكى ئۆزى، زامان ھازىر دېگىنىمدەك سېكۇنتتىن تارتىپ ئەسىرگىچە بولغان مۇشۇنداق ئۆزگىرىشنىڭ ھەممىسى زامان. بۇ زاماننىڭ ئۆزىنى مەن نېمە قىلغۇچى ئاشتاقچۇ يارىتىپ، ئۇنى شۇ ئاشتاقچۇ بەكىتىپ، ئاشتاقچۇ بەكەتكەن زات مەن. مەن قىلىۋاتىمەن دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئادەمنىڭ ئۆزى زاماننى تىللىسا مېنى تىللىغان بولىدۇ دەيدۇ. مېنى قانداق مېنى؟ مېنىڭ قولۇمدىدۇر كېچە ۋە كۈندۈز قىلىش. كېچە قىلىش ۋە كۈندۈز قىلىشتىن ئىبارەت بولغان مانا مۇشۇ ئىككىسى نەرسىنىڭ سەۋەبى بىلەن زامان ۋۇجۇدقا چىقىدۇ. زامان نېمە چىقىدۇ؟ ۋۇجۇدقا چىقىدۇ. بىر كېچە كۈندۈز بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىر كەچ كۈندۈز ۋۇجۇدقا چىقىپ، ئاندىن كېيىن بىر قانچە كۈندە بولسا ھەپتە بولىدۇ، بىر قانچە ھەپتە بولسا ئاي بولىدۇ. بىر قانچە ئاي بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن يىل بولىدىغان گەپ. بىر قانچە يىل بولغاندىن كېيىن ئەسىر بولىدىغان گەپ. مانا مۇشۇنى مەنچۇ، مېنىڭ قولۇمدا ھەممە ئىش. كېچىنى قىلىش، كۈندۈز قىلىش، مۇشۇ ئەسىر، مۇشۇ ھەپتە قىلىش، ھەممىسى مەنچۇ قىلىۋاتىمەن. قىلغان بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئىنسانلارنىڭ ئۆزى، بەرى ئادەمنىڭ ئۆزى مېنى ئاللانىچۇ تىللاۋاتقان، زامان تىللاۋاتقان گەپ. بۇ زاماندا تىللىغان سۆز مېنىچۇ تىللىغان، ئۇنداق بولغاندىن كېيىن بۇنداق بىر ئىشنىچۇ قىلماڭلار دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. يەنە ئەبى سەلەمە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. مانا بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام. تىل ئاتىماڭلار، ئۆزۈمنى كەرب دەپ ئاتىماڭلار. تۆۋەندە ھەم كېلىدۇ. ئۈزۈمنىڭكى ئۆزىنى، ئىنەپ دېگەن نېمە؟ مانا ئىنەپ دېگەن ئۈزۈم، تالقالىقتا بولىدىغان ئۈزۈم نېمە دەيدۇ؟ ئۇنى ئىنەپ دەيدۇ ئەرەبچىدە، ئىنەپ. بۇنى دەيدۇ شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەب يېرىم ئارىلىدىكى، بولۇپمۇ ئەرەبلەرنىڭ ئۆزى بۇ نېمىنى، ئۈزۈمنىڭكى ئۆزى كەرم دەيدىكەن. نېمىشقا؟ كەرم دېگەن گەپنىڭ ئۆزى ئېسىل دېگەن گەپ. بۇ، شۇ، چۈنكى ئېسىل دەپ ئاتىشى ھاراقنىڭكى ئەڭ ياخشىسى ئۈزۈمدە بولىدىكەن. ئۈزۈمدە بولغاندىكىن شۇ ئۈزۈمدىن چىققان شۇ ھاراقنىڭ ئۆزى بۇ ئىچسە ئۇ ئادەم ناھايىتى ئېسىل بولۇپ كېتىدۇ دەيدۇ. ھاراقنى ئىچكەن ئەنە شۇ ئۈزۈمدىن نېمە قىلغان، شۇ ھاراقنىڭكى ئۆزىنى ئېسىل بولۇپ كېتىپ، مىجەز ناھايىتى ياخشى بولۇپ كېتىدۇ دەيدۇ. مانا ياخشى بولۇپ كەتكەنلىك سەۋەبىدىن، ئاشۇ ياخشى بولۇشقا سەۋەب بولغان ئاشۇ ئۈزۈمنىڭ ئۆزىنى مانا نېمە دەپ ئاتىدۇ ئۇ ئەرەبلەرنىڭ ئۆزى؟ كەرم. ئۇ ئىچىپ مەست بولۇپ قالغان ئادەمنىڭ ئۆزى يەنە كەرم دەيدۇ. ئۈزۈمنىڭكى، تۈپىنىڭ ئۆزىنىمۇ يەنە كەرم دەيدىغان گەپ. مانا چۈنكى ھاراق ئىچكەن ئادەمنى ئىچىۋەرگەندىكىن بۇ ئادەم ناھايىتى ياخشى بولىدۇ. كۈلۈپ تۇرىدىغان، نېمە قىلىپ تۇرىدىغان، نېمىسى ماقۇل دەيدىغان، كۈلۈپ ئىجىپ تۇرىدىغان مۇشۇنداق بولۇپ كېتىدۇ. سېخىي بولۇپ كېتىدۇ، مەست بولۇپ كېتىدۇ، بەزىلەر شۇنداق بولۇپ كېتىدۇ يا، بۇ ھاراقكەشلەر. مانا مۇشۇ ئېتىبار بىلەن بۇ ئەرەبلەرنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئۈزۈمنىڭكى ئۆزىنى كەرمدىن ئىبارەت بولغان ئېسىل، مەردتىن بىلدۈرىدىغان بۇ ئۈچ ھەرپتىن ئىبارەت بولغان، ئۈچ ھەرپتىن تەركىب تاپقان بۇ كەلىمىنىڭ ئۆزىنى بۇلار ئۈزۈمگە قىلدى، ئۇنىڭغا ئىشلەتتى. نېمە قىلدى ئۇنىڭغا؟ ئىشلەتتى. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاراق ئىچىشنىڭكى ئۆزىنى ئاللا قۇرئانى كەرىمدە ھارام قىلىپ بەركەتكەندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئۇ نېمە ئۇ؟ ئېسىل دەپ يەنە ئۇنى گەپنى قىلساڭ، ئۇچۇ بولمايدۇ. ئۇ نېمە؟ پاسكىنا ئۇ. چۈنكى نېمە؟ ھاراق پۈتكۈل ئۇممۇل خابائىس. پۈتكۈل پاسكىنا. ئەسكى ئىشتىكى ئاساس مەركىزى نېمە؟ ھاراقتىن كېلىدۇ دەيدۇ پەيغەمبەر. ۋەيلى دېمەڭلار سىلەر، خەيبەتە دەھرى. دەپ، مەن ئۇ گەپنى نېمە قىلماڭلار، ئۇنىچۇ دېمەڭلار. دەيدۇ. يەنى، يا خەيبەتە دەھرى. يا دېگەن بۇ ھەرپ نىدا بولۇپ، ئۇنىڭكى مۇناداسى بولغان خەيبەتە دەھرى مۇزاپ بولغان بولسا، كېيىن ئۇ نېمىنىڭ ئۈستىگىچۇ نېمە بولىدۇ؟ زىبەرنىڭ ئۈستىگىچۇ بولدى، يا ئابداللا دېگەندەك. ئەمدى يا خەيبەتە دەھر. ۋاي، زاماندىن ئىبارەت بولغان مۇشۇ زاماننىڭ نېمىسى مېنى رەسۋا قىلىۋەتتى، ۋاي زامان. دەپ ئاشۇنداق توۋلاپ كېتىدىكەن. يەنە بەزى رىۋايەتلەردە ۋا خەيبەتە دەھر. ۋاي دېگەن نېمە دېگەن گەپ؟ مۇتەپەججۇ بولۇپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر ئادەم دەرد يەتكەن بولسا، ۋا زەيدا، ۋا زەيد، ۋاي ئاپا، ۋاي ئاپا دېگەندەك، بۇ ئادەمنىڭ زامانغىنىڭ ئۆزى، يا ئۇنىڭغا كەلگەن مۇسىبەتنىڭ ئۆزىگە چىدىيالماي، زاماننىڭ ئۆزىگە ئاشۇنداق ۋارقىراپ كېتىدىغان گەپ. مانا، سىلەر نېمە قىلماڭلار ئۇنى، ۋا خەيبەتە دەھر دېگەن گەپنى شۇ دېمەڭلار. چۈنكى ئاللا، ئۇ ئاللا نېمىدۇر؟ ئۇ زاماندۇر. يەنى زاماندۇركى، زاماننى مانا مۇشۇنداق بەرپا قىلغان، ياراتقان، شۇ زاماننىڭكى ئۆزىنى ۋۇجۇدقا ئەكىرگەن، چىققان زات كىم؟ ئاللا تائالا. ئانداقكەن زاماننى تىللىساڭلار، ئۇ چاغدا ئاللانى تىللىغان بولىسىلەر. چۈنكى ئاللا تائالا پۈتكۈل نەرسىگە ئۆزىنى، مانا، نېمە دەپ ئىمان ئېيتىمىز؟ ئىماننىڭكى ئالتە قىسمىنىڭكى ئەڭ ئاخىرىدىكى، يەنى 16 قىسمىنىڭ بىرى، ياخشىلىق ۋە يامانلىق ئاللانىڭ تەقدىرىدىن دەيمىز. ئۇنداق بولغاندىكىن ياخشىلىق بولمايدۇ. يامانلىقنىڭ ھەممىسى ئاللانىڭ تەقدىرىدە بولغاندىكىن، بۇ زامان بىلەن ھېچقانداق نېمىسى يوق، بۇنىڭكى مۇناسىۋىتى يوق. زاماننىڭكى ھېچقانداق ۋاقىتتا بۇنىڭ مۇناسىۋىتى يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ گەپنى قىلماڭلار. دەيدۇ ئەمدى. يەنە ئىنسانلارنىڭكى ھازىرقى سەۋىيىسى مۇشۇ دەۋردە ئۆزى ياشاپ، ئۆزىنى نەق بەك مەدەنىيەتلىك، بەك ئاشۇ ئىلىمدار، سەۋىيىلىك دەپ ياساپ، ساناپ كېتىپ، مانا ئاشۇ 1000 يىلنىڭ ئالدىدىكى كاپىرلارنىڭ قىلغىنىچۇ ھازىرمۇچۇ قىلىۋاتىدۇ. قانداق قىلىدۇ؟ ھازىرما، مانا، سىزنىڭكى يۇلتۇزىڭىز ئانداق بوپتۇ، بۇرجىڭىز مانداق بوپتۇ دەپ. ئاشۇنداق قىلسا يۇلتۇزىڭىزنى كۆتۈرۈپ قوي، چۈشۈپ كېتىپتۇ. ئانداق، مۇنداق دېسە، شۇنىڭدەك ئاندىكى پالان يۇلتۇز مانداق ۋاقىتتا چىقىپ مانداق بولىدۇ. ئۆركە يۇلتۇز مانداق چىققان مانداق بولىدۇ. بۇ بىزگە مانا ئەتىياز ۋاقتىمىزدا مانداق قىلسا مانا مۇنداق بىر ياخشىلىق ئېلىپ كېلىدۇ. شۇ بۇ چاغدا پالان بايرام بولىدۇ. دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ئېتىقادلار بار. بىر ئادەمنىڭكى بەختلىك بولۇش، بولماسلىق، ئۇ ئادەمنىڭكى ياخشى ئىش قىلىش، قىلماسلىق، ئۇ ئادەمنىڭكى باي بولۇش، بولماسلىق دېگەندەك، ياكى بولمايدۇ، ئەر-ئايالنىڭكى ئوبدان ئۆتۈش، ئۆتمەسلىك، ياكى بىر ئادەمنىڭكى ئۆزىنى، ياكى ئايالنىڭ ئۆزى ئېرىنى ئۆزى ياخشى قارىتىۋېلىش دېگەندەك، بۇنداق بىر ئىشقا ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئاسماندىكى جىسىمنىڭكى ھېچقانداق تەسىرى يوق. نېمە يوق ئۇنىڭكى؟ تەسىرى يوق. چۈنكى ئۇ نېمە ئۇ؟ جانسىز. ئۇ نېمە ئۇ؟ ھەرىكەتسىز. ئۇنىڭدا ئەقىلچۇ يوق. مانا ئاسمان جىسىملىق چىقتۇق دەۋاتىدۇ. چىققان ۋاقىتتا يوغان بىر تاشنى ئەكېلىۋاتىدۇ. تاشنى ئەكەلگەندىن كېيىن بۇنىڭدا ھېچقانداق توپ بىلەن ھېچقانداق پەرقى يوق. ئاسمان جىسىمنىڭ ئۆزىدە مۇشۇنداق تەسىرى بار. ۋاي، بۇرجىڭىزنى كۆرۈپ قوياي دەپ ھازىر شۇنداق تەرەققىي قىلىپ كەتتىغۇ ھازىر. ھەر گېزىت، ھەر كۈنى بار. مانا بۇرجى، مەسىلەن، پالان ھايۋان، يىل، ئايدا تۇغۇلغان ئادەمنىڭكى مۇنداق بولىدۇ، ئانداق بولىدۇ، ئوغلاق يىلدا مۇنداق تۇغۇلىدۇ، توڭگۇز يىلدا تۇغۇلغان مۇنداق بولىدۇ، دەپ، مانا ئاشۇنداقچۇ دەيدىغان گەپ. بۇ دېيىش ئارقىلىق ئىنساننىڭ ئۆزىنى ئاشۇنداق بىر نەرسە باغلايدىغان گەپ. مانا بۇ نېمە؟ ئۇ يەردە بولۇۋاتقان ئىشنىڭكى، بۇ ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭكى، ئاشۇ بولۇۋاتقان ئىشنى ئاشۇ يۇلتۇزغا باغلايدىغان گەپ. بۇ نېمە گەپ؟ مانا شۇ قىلدى دەپ. بۇ ئەينەن نېمە؟ شىرك. نېمە ئۇ ئەينەن شىرك؟ شۇنىڭدەك بىر ئادەمنىڭكى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە ئۇنى رام سېلىش ئارقىلىق ياكى داخانلارنىڭ ئۆزى ھەر خىل ئۇقۇلمايدىغان بىر نەرسە كىرىش ئارقىلىق كېسەللىك شىپا تېپىش ياكى ئۇنىڭكى بىر ئادەمنى ياخشى كۆرۈش ياكى كۆرمەسلىك يا ئاجرىتىۋېتىش دېگەن گەپنىڭ ئۆزى بۇنداق قىلىشى ئۆزى نېمە؟ شىرك. بۇ ئىسلام دىنىمىزنىڭكى تەلىماتىغا نېمە؟ تۈپتىن زىت. شۇڭا مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئەر-ئايالنىڭ ئۆزى چوڭ، كىچىك بولۇپ، بۇ ئاياللار ۋە قىزلارنىڭ ئۆزى بۇنداق بىر ئېتىقادتا بولۇشنىڭ ئۆزى تۈپتىن خاتا. ھەرگىز يېقىنچە كېلىپ قالماسلىقى كېرەك. بۇ ئەينى زامان ئۆزىدە ئەينەن نېمە؟ سەپسەتە. ئۇ بىر خۇراپىي. ئۇ نېمە؟ ئۇ ھېچقانداق بىر ئەمەلىيەتكە ئۇيغۇن، ھەقىقەتكە ئۇيغۇن بىر نەرسىچۇ ئەمەس. مانا ھازىرقى دەۋرىمىزدە بەك ئىلىم بەك كۆپ كەتتۇق دەپ، بۇ ئادەمنىڭ ئۆزى مانا بۇ تەرەپتىن بولغان ئاشۇنداق ئارقىلىق ئۆزى نېمىلىككە سەپسەتىگە ئېتىقادچۇ قىلىۋاتىدۇ. مۇنداق چۈشۈپ كەتتى ئىنسانلارنىڭ. ئەقىل ئىشلىمەيدىكى، ھەي، مېنىڭكى بەختلىك بولۇشۇم، ئۆيۈمنىڭكى ئوبدان بولۇشى، ئېرىمنىڭ مېنى ياخشى كۆرۈشى ياكى ئانداق بولۇشى، تۇرمۇشۇمنىڭ ئوبدان بولۇشى دېگەن گەپنىكى ئىشلار بىلەن بۇنىڭكى نېمە ئالاقىسى بار؟ قانداق تەسىرى بار؟ قانداق ئاينىڭكى؟ ئۇ ئاي دېگەن نېمە؟ ئاي دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئاينىڭكى يەر شارىدىن ئايلىنىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ شەكىلدىن ۋۇجۇدقا چىقىدىغان نېمە ئۇ؟ بىر زامان، ئۇ ۋاقىت. ئۇ ئاينىڭ ئۆزى شۇنداق يەر شارىنى ئايلىنىپ، 24 سائەتتە بىر قېتىم ئايلىنىپ بولىدۇ. ئايلىنىپ، ئاندىن كېيىن قالغان ۋاقىتتا شۇنداق ئايلانغانلىق سەۋەبىدىن كېچە-كۈندۈز مۇشۇنداق ھەر خىل ۋاقىت بولىدۇ ئەنە. بۇنىڭ بىلەن قانداق بۇ ئىنسانلارنىڭكى تۇرمۇشىنىڭ ئوبدان بولۇشى، بەختلىك بولۇشى ياكى ئۇنىڭكى تۇرمۇشىنىڭكى ئۆزى ناچار بولۇشى، مۇشۇنداق ئاجرىشىپ كېتىشى، ياخشى كۆرمەسلىك، بۇ قانداق تەسىر بولىدۇ؟ بۇ ئىشنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ ئۇ ئادەمنىڭكى قولىدا. بۇ ئادەمنىڭ ئۆزى شۇنىڭكى ئىشنىڭ سەۋەبىنىچۇ قىلىش كېرەك. ئۇ سەۋەب قاۋۇ؟ مەن ھەر ئادەم ئۆزىنىچۇ بولىدۇ. ئەر ئەر بولۇشى كېرەك، ئايال ئايال بولۇشى كېرەك. ئۇ ئادەم ئېتىقاد قىلغان دىنغا رەسمىي، سادىق، سەمىمىي بولۇشى كېرەك. شۇ بويىچە ئەمەل قىلىش كېرەك. قۇرئان، ھەدىس نېمە دېگەن بولسا، شۇنى ئىجرا قىلىش كېرەك. ئاندىن كېيىن بۇ چاغدا ئەر ئايالنى، ئايال ئەرنى ياخشى كۆرىدىغان، تۇرمۇشنىڭ ئۆزى ناھايىتى ياخشى ئۆتىدىغان، بىر-بىرسىنى ھۆرمەتلەيدىغان، بالا-ۋاقىنىڭ ئۆزىچۇ نېمە بولمايدىغان، يېتىم بولمايدىغان، ئۆي، ئائىلە بۇزۇلمايدىغان بولىدۇ. سىز ئۇنى قىلمايسىز. ئۇنى قىلماي تۇرۇپ پۈتۈن ئەخلاقىڭىز بۇزۇق. ئۇنىڭدىن كېيىن ئاغزىڭىز ئۇنىڭدىن يامان. ئەرنىڭ گېپىگە ئۇنىمايسىز. بىرنى دېسە ئىككىنى دەيسىز. شۇنداق ئەرنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئەرلىك مانا ئۇ غۇرۇرىغا قارىتا ئىشنى قىلمىغان. كىچىككىنە بىر ئىش بولسا، ئەرنى، ئايالنى خارلاۋاتقان، كەمسىتىۋاتقان، يەنە بىر نېمىدەك شاتۇتتا ئۇيسى بۇيسى، يەنە بىر ئۇ خوتۇننى كۆرسە ئۇنداق قىلىپ، بىر مۇنداق كۆرىدىغان. مانا بۇ ئىش كىمنىڭ قولىدا؟ ئاشۇنىڭ قولىدا. شۇڭا بۇنداق بىر ئېتىقادتىن قەتئىي نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىز كېرەك. باب قول النبي صلى الله عليه وسلم: إنما الكرب قلب المؤمن. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۆزىنىڭ بابىدۇركى، پەقەت كەرب مۇئمىننىڭكى قەلبىدۇر دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بار؟ سۆزى بار. بىز مۇشۇ سۆزنىڭ ئۈستىدە توختىلىمىز بۇ باياندا، بۇ بابتا دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزۈمنىڭ ئۆزىنى كەرب دېمەڭلار دېدى. چۈنكى كەرب دېگەن نېمە؟ ئۇ ئۇلۇغ، كاتتا، مەرد دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، ما پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر ھەدىسىدە شۇنداق دېيىشلىك: إنما الكرب قلب المؤمن. كرب قلب المؤمن. مانا ئۇلۇغلۇق، مەردلىك، ئەڭ ئالىي ھۆرمەت نېمىدۇر؟ مۇئمىننىڭكى قەلبىدۇر. يەنى مۇئمىننىڭكى قەلبىنىڭكى ئۆزىدە ئەڭ ئۇلۇغ بولغان نەرسىكى ئىماننىڭكى نۇرىچۇ بار. مانا ئاللا بار، ئاللا بىر، مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسىدۇر. قۇرئانى كەرىمنىڭكى نېمىسى، نېمە؟ قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزىدۇر. شۇنداق ياخشىلىق، يامانلىق مانا ئاللادىندۇر. ئۇنىڭدىن باشقا ئۆلگەندىكى تىرىلىمىز دېگەن ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىم سەھىھ ھەدىسنىڭ ئۆزىدە ئېتىقاد قىلىشقا تېگىشلىك بولغان ئاشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇ نەدە تۇرىدۇ ئۇ نەرسە؟ ئىنساننىڭ قەلبىدە تۇرىدۇ. قەلبىدە تۇرغاندىكى بۇ ئەڭ ئۇلۇغ نەرسىچۇ بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ بۇ يەردە، پەقەت ئۇلۇغلۇق مۇئمىننىڭكى قەلبىدۇر. يەنى چۈنكى مۇئمىننىڭ قەلبىدە مۇشۇ نەرسىچۇ بار دېگەن گەپچۇ بولىدۇ. ۋە جەزمەن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، إنما المفلس الذي يفلس يوم القيامة دېدى پەيغەمبەر. پەقەت مۇپلىس، يەنى ئىپلاس ئېتىپ، مانا پۈتۈن مال-مۈلۈكتىن ئايرىلغان ئادەم، ئانداق بىر كىشىدۇركى، ئىپلاس ئېتىدۇ ئۇ ئادەم قىيامەت كۈنى. مۇشۇنى دەيمىز ئۇنى ئىپلاس دەيمىز، دېدى پەيغەمبەر. ئەمدى بۇ ھەدىسنىڭ دېيىشىدە پەيغەمبەر شۇ ساھابىگە سورىغان. مۇپلىس كىم ئۇ سىلىنىڭ ئىچىدە؟ دېگەندە، ئىنسانلار شۇ ساھابىدىن دېگەن، ۋاي، بىزنىڭ ئىچىمىزگە مۇپلىس دېگەن بىر پۇل بار ئادەمنىڭ پۇلىدىن پۈتۈنلەي ئايرىلىپ، تىجارىتىمىزدىن زىيان تارتىپ، ھېچقانداق بىر نەرسە قىلمىغان كىشى بىز ئىپلاس، مۇپلىس دەيمىز دېسە، پەيغەمبەر شۇنداق دېگەن. مۇپلىس دېگەن گەپ قىيامەت كۈنى ئۇنىڭدا ھېچقانداق بىر ئەمەل يوق، ئاشۇ ھېچقانداق ئاپئاق نېمە يوق، ھېچقانداق بىر ئۇ ئادەمگە نىسبەتەن بىر ئەمەل يوق. ئۆزىلا كەلدى دەيدۇ، ئەمىلى يوق. نېمىشقا؟ ئۇ ئادەم ما دۇنياسى ئانى تىللىغان، مانىڭ ھەققىنى يېگەن، ئانداق قىلغان، مۇنداق قىلغان دېگەن ھەدىس بار. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا قارىتىلغان نېمە ئۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭ دىنىمىزدىكى ئىپلاس ئەتكۈچى دېگەن گەپ، مانا مۇشۇ دۇنيادا ئاللا تائالا مانا مۇشۇ ئىسلام دىنىغا مانا كىرىشكە مۇشەررەپ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئەمەل قىلغانغا ۋاقىت شارائىت ھەم ئۇنىچۇ تېنى ساغلام، ھەممە نەرسە قىلالايدىغان تۇرۇپ، بۇ ئادەم ئۆزى بۇ يەردە ئاللا بۇيرۇغاننى قىلماي، ئۇنىڭدىن كېيىن توسقاننى يانماي، ئاندىن كېيىن ئۇ دۇنياغا بارغاندا ئاندىن كېيىن ھېچنېمە يوق، بېرىشنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ مەن رەسمىي ھېچقانداق بىر نەرسە ئايرىلغان، ئىپلاس ئەتكەن ئادەم بولىدۇ، دېدى پەيغەمبەر. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھى ماينىسى بۇ يەرگە كەلتۈرۈشى، بۇ يەردە إنما الكرب قلب المؤمن دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ گەپنى كەلتۈرۈشى، چۈنكى ئىننىما دېگەن نېمە؟ بىز ئىلىم مانىدا ئوقۇغان ۋاقتىدا ھەسر دەپ ئوقۇدۇق. ئىننىمانىڭكى بىر ئالاھىدىلىك ھەسر. يەنى نېمە بولىدۇ؟ ھەسر دېگەن گەپ، يەنى بىر نەرسە كېرەكنى ئۇنىڭكى، ئۇنى مەركەزلەشتۈرۈپ قويۇش. يەنى ئەسە مانا قەتئىي ئۆتمەيدۇ. بۇنىڭدىن باشقىسى يوق دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كەرب دېگەن مۇئمىننىڭكى پەقەت قەلبىدۇر. بۇنىڭدىن باشقا كەرەم يوق دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇ نېمە؟ ھەسرنىڭ ئۆزى ئىككى. بىرسى ئىددىئا، يەنە بىرسى ھەقىقىي بولىدۇ. ھەقىقىي دېگەن ئەمەلىيەتتە شۇنداق بولغان نەرسە زادى ئۇنىڭدىن باشقىسى يوق. مەسىلەن، إنما الله إله واحد. مانا پەقەت ئاللا تائالا بىر ئىلاھتۇر. يەنى ئاللا ئىلاھتۇر، ئىلاھتىن باشقا نەرسە ئۆتمەيدۇ دېگەن گەپ. بۇ ھەقىقىي. مەسىلەن، پۈتۈن سۈپەتنىڭ ئۆزى ئاشۇنداق بولغان، بۇ يەردە مەركەزلەشكەن بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمەلىيەت شۇنداق يوق بولغان بولسا، مەسىلەن، بۇ پادىشاھ، مەسىلەن، بىر دۆلەت بىر پادىشاھ بولغان بولسا، مۇشۇ ئادەم پەقەت پادىشاھ دەپتۇق. دېسەك، ئۇ چاغدا بۇ بىز يەردىكى نىسبەتكە ھەقىقىي بولىدۇ. ئەمما يەنە بىرسى بار، ئىددىئا. ئىددىئا دېگەن نېمە؟ ئىددىئا دېگەن گەپنىڭ ئۆزى، مەسىلەن، مەقسۇر، مەقسۇر ئەلەيھى بولغان ئاشۇ سۈپەتنىڭ ئۆزىنى مانىغا قەسىر قىلدۇق دەپ، بۇ ئادەم ئۆزى ئاشۇ داۋا قىلىۋالىدىغان گەپ. نېمە قىلىدىغان گەپ؟ ئەمەلىي ئۇنداق بولمىسىمۇ، ياق، ئۇ ئادەم چۈشۈپ مۇشۇنداق دەپ دەۋالىدىغان گەپ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ھەسر ئىددىئائىي. يەنى قەسىر ئىددىئائىي دەپچۇ ئاتىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىننەما دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە قەسىر ئىددىئائىي، ھەقىقىيچۇ ئەمەس. نېمىشقا؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەردە مۇپلىس دېگەن قىيامەت كۈنىدە بولىدۇ، ئۇنداقچۇ ئەمەس دەپ، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىپلاسنىڭكى قىيامەت كۈنىدە بولىدىغانلىقىنى نېمە قىلدى بۇ يەردە؟ بىلدۈردى. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا، ئىننەمە سۇرئەتۇ ئەللەزى يەملىكۇ نەپسەھۇ ئىندە غەزەبى دېگەن سۆز ئوخشايدۇ. قانداق؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلىنىڭ ئىچىدە باتۇرنى نېمە دەپ سانايسەن؟ باتۇر، ئاشۇنداق كىشى دېگەن كىم ئۇ دېگەن ۋاقىتتا، يا رەسۇلاللا، باتۇر دېگەن، بىر-بىرسى ئۇرۇشۇپ ئاشۇنداق قىلغان ۋاقىتتا ئۇنى غەلىبە قىلىپ، ئۇنى يەڭگەن بولسا، بۇ باتۇر بولىدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئىننەمە سۇرئەتۇ. جەزمەن سۈرئەت، يەنى يىقىتىپ ئاشۇنداق باتۇر بولۇش، ئانداق بىر كىشىگە بىزنىڭ دىنىمىزدا ئىگە بولىدۇ، ئۇ كىشى ئۆزىگە ئاچچىق كەلگەن ۋاقتىدا. ئۇ ئىككىنچى ئادەم كەلگەن ۋاقىتتا تۇتۇپ ئاپىرىپلا ئۇنى يىقىتىپ تۆپىگە ئۇتۇش، بۇ نېمە ئەمەس ئۇ؟ ئۇ نېمە ئەمەس؟ شامپىيون ئەمەس. شامپىيون دېگەن بىزنىڭ دىنىمىزدا، مەن ئاچچىقى كەلگەن ۋاقىتتا ئاچچىقىنى كەينى يۈگۈرۈپ بېرىپ، ئاچچىقىم كەلدى، ھور، ھور، نېمە دەيسىز دېمەي، دەرھال ئۆز نەپسىگە ئىگە بولۇپ، ئۇنى ئاچچىقى كەلسە باستۇرۇپ، ئاچچىقىنىڭكى ئۆزىنى ئەقىل بويىچە ئۇنى ئەقىل بىلەن ئىدارە قىلىپ، ئۇنى توختىتىپ، مانا مۇشۇنداق قىلغان كىشىنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى سۈرئەت، يەنى ئۇنى غەلىبە قىلغان ئادەم، يىقىتىپ يا غەلىبە قىلغان ئادەم دەيمىز. پەقەت مۇشۇنى دەيمىز دېدى. بۇ يەردە مۇشۇنى دەيمىز دېگەننىڭ ئۆزىدە بۇ يەردە ھەقىقىيچۇ ئەمەس. بۇ نېمە؟ ئىددىئا. يەنى نېمە؟ يەنى شۇ ۋاقىتتا سىلەر ئانى ئانداق دەيتتىڭ، ياق، بۇنداق ئەمەس دەپ، ئانىڭ قارشى بولۇشى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىننەمەل كەرمۇ قەلبۇل مۇئمىنى دېگەن گەپ، بۇ شۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. يەنە ئاللا تائالانىڭكى لا مۇلكە ئىللا لىللا دېدى. مانا، ھېچقانداق ئاللادىن باشقا ھېچقانداق پادىشاھ يوق دېدى. ھەقىقىي پادىشاھسى ئەمەلىيەتتە كىم بولمىسا ئاللا. شۇڭا سۈپەتلىدى ئاللا تائالا بۇ پادىشاھنىڭ ئۆزى، بۇ ئاللانىڭ ئۆزى پادىشاھلىقنىڭكى ئۆزىنى تۈگىشى بىلەن نېمە قىلدى؟ سۈپەتلىدى. يەنى پادىشاھلىق مەن بىلەن تۈگەيدۇ، ھېچقانداق پادىشاھچۇ يوق دېدى. ئاندىن كېيىن زىكىر قىلدى ئاللا تائالا يەنە بىر ئايەتنىڭ ئۆزىدە بىر نەچچە پادىشاھلارنىڭ گېپىنى زىكىر قىلدى. نېمە دېدى؟ ئىننەل مۇلۇكە ئىزا دەخەلۇ قەريەتەن ئەفسەدۇھا دېدى. جەزمەن مۇلۇكلار قاچانكى، پادىشاھلار قاچانكى بىر يېزىغا باستۇرۇپ كىرسە، تاجاۋۇز قىلىپ، ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى بۇزۇۋاتىدۇ دېدى. ئاندىن كېيىن بۇ ئايەتتە ئاللادىن باشقا ھېچقانداق بىر پادىشاھ يوق دېدى. لېكىن ئەمدى يەنە بىر ئايەتتە پادىشاھلار دېدى. بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ نېمە دېگەن گەپ؟ ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتتىكى ئا نېمە؟ ئايەت ھەر بىرسىدىكى بۇ يەردىكى ھەسرنىڭ ئۆزى، قەسرنىڭ ئۆزى بۇ ئىددىئا بولۇپ، بۇ ھەقىقىيچۇ ئەمەس. ھەقىقىي بولمىغاندىكىن ئايەتتىكى پەقەت ئاللالا پادىشاھ دېگەن گەپنىڭ ئۆزىمۇ بۇ ھەقىقىي بولسىمۇ، لېكىن يەنە بىر تەرەپتە ئاللا تائالا پادىشاھلار بىر يېزىنىڭ ئۆزىگە، شەھەر بىر يەرگە بېسىپ كىرسە، ئۇ يەنە ۋەيران قىلىۋاتىدۇ دېگەندىكىن ئۇ يەنە ئىسپاتلاپتۇ. يەنە بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ ھەسر ئىددىئائىي دېگەنچۇ گەپ بولىدۇ. شۇڭا ئىمام بۇخارىي ما ئايەتنى كەلتۈرۈشتىكى، مانا ما گەپنى ئۆزى كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. ئانداق بولغاندىكىن كەرم دېگەن پەقەت مۇئمىننىڭ قەلبىدۇر. ئانداق بولغاندىكىن مۇئمىننىڭ قەلبى كەرمىدىن ئۆتمەيدۇ دېگەن گەپ. كەرمىدىن باشقا نەرسە بولمايدۇ، ئۇلۇغلۇقتا دېگەن گەپ بۇ. ۋاھالۇكى مۇئمىننىڭ قەلبىدىمۇ كەرمىدىن باشقا بىر نەرسە كىرەپ بار. قانداق بار؟ مەسىلەن، پاسىقلىق قىلىپ قالىدۇ. مەسىلەن، ھەسەت قىلىپ قالىدۇ، بىر ئىش قىلىپ قالىدۇ. بۇ نېمە ئۇ؟ بار. مۇنداقچۇ بولىدۇ دېگەن گەپ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ۋە دەيسىز سىلەر، نېمە دەيسىلەر؟ كەرەم دەيسىلەر. نېمە دەيسىلەر؟ ئۈزۈم. ۋاي، ئۇلۇغ ئۈزۈم. يەنى ئۇلۇغ نەرسە. ئەسلى ئۇلۇغ نەرسە دېگەن گەپ. ئۈزۈمنى بۇ مەست بولغاندىكىن، زاباي بولغاندىكىن ئۇ مىللەت ئاشۇنى، ئۈزۈمنىڭ ئۆزىنى ئاشۇ ئىچكەن، ئاشۇ ئادەم ھەممىسى ئۆزى شۇ خىلدىكى ئادەم يا. شۇ ھاراقنى بولۇپمۇ ئۈزۈم ھارىقىنى ئىچكەن ئادەم ناھايىتى ئېسىلىپ كېتىدۇ بۇ ئادەمنى. مىجەزى بىر-بىرسى مۇشۇنداق قىلىشىپ دەپ بۇ زابايلار. شۇنىڭ بىلەن شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كەرەم دېگەن ئىسىم بىلەن ئۈزۈمنى شۇ ئاشۇنداق دەپ ئاتاپتىكەن. شۇ گەپ شۇ ئەمەستۇر، كەرەم دېگەن مۇئمىننىڭ نېمىسىدۇر؟ قەلبىدۇر. دېگىنى، سىز ھاراقنى كەرەم دەۋاتىسىز، بۇ ھاراقنى مەن ئۆزۈمنىڭ ئۆزى كەرەم دېگەن ئۇ ئەمەس. پەقەت مانا دەۋاتىدۇ، ئەنە قارشىلىغان ئىددىئا شۇ. پەقەت كەرەم دېگەن مۇئمىننىڭ قەلبى بولىدۇ دېگەن شۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن مۇئمىننىڭكى پەقەت قەلبى كەرەم بولىدۇ دېگەن، كەرەمدىن باشقا نەرسە بولمايدۇ دېمەكچى ئەمەس. يەنى بەزى ۋاقىتلىرىمىزدا چۈنكى بار دېگەن گەپنىڭ كۆزى ئانى قارشى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن مۇئمىننىڭ قەلبىنىڭ ئىچىدە بەزى ۋاقىتلاردا كەرەم بولمىغان، ئاشۇنداق خاتا، ئاشۇنداق بىر نەرسە بولۇپ قالىدۇ دېگەن شۇ گەپ. بابۇ قەۋلۇر رەجۇلى فىداكە ئەبى ۋە ئۇممى. مانا بۇ بىر ئادەمنىڭكى فىداكە ئەبى ۋە ئۇممى دېگەن سۆزنىڭكى مەشرۇئىيىتىنى بايان قىلىشنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. يەنى بىر ئادەم يەنە بىر ئادەمگە شۇنداق دەپتۇ. نېمە دەپتۇ؟ ۋاي، سىلىگە مېنىڭ ئاتام، ئاپامنى، ئاتام، ئاپامنى تارتىپ پىدا قىلىمەن سىلىگە. يەنى نېمە دېگەن گەپ پىدا دېگەن گەپ؟ پىدا دېگەن گەپنىڭ ئۆزى ئاتام بىلەن ئاپامنى سىلىنىڭكى ئوبدان بولۇشلىرى، سىلىنىڭكى ھەر قانداق پايدا ئىشلىرىگە مەن ئۇنى قۇربان قىلىمەن دېگەن گەپ. ئۇنىڭكى بەدىلىگە ئاتام، ئاپامنى تارتىپ بېرىپ، سىلىنى ھۆرمەتلەپ، سىلىنىڭكى تاس ئوبدان بولۇشىغا مۇشتاقچۇ قىلىمەن دېگەن گەپ بولۇپ، پىدا دېگەن گەپ شۇ. پەدا ياپتى، پىدا دېگەن گەپ. يەنى ئۇ پىدىيە بەردى. يەنى ئۇ ئادەمنى قۇتۇلدۇرۇش، ئۇ ئادەمنى تېخىمۇ راۋاجلاندۇرۇش ئۈچۈن ما ئادەم ئاتا-ئانىسى ئۈچۈن بەردى دېگەن گەپ بولىدۇ. مۇنداق دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىگە نېمە بار. مانا بۇ پىداكە ئەبى ۋە ئۇممى دېگەن بىر ئادەم دېسە بولىدۇ دېگەن گەپ باردۇر. زۇبەير ئىبن ئاۋۋامدىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلغان نېمە بار؟ ھەدىسچۇ بار دەيدۇ ئەمدى. ئەمدى زۇبەير ئىبن ئاۋۋام رازىياللاھۇ تائالا ئەنھۇ مەن ئۇرۇشتىن قايتقان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ماڭا ئۆزىنىڭكى ئاتا-ئانىسىنى جۇغلاپ شۇنداق دېگەن: پىداكە ئەبى ۋە ئۇممى. زۇبەير ئاۋۋام رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مېنىڭكى ئاتام، ئاپام ساڭا پىدا بولسۇن دەپ مۇشتاقچۇ دېگەن. ئۇنداق بولغاندىكىن مۇشتاق دېسە نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن. يەنى بىر ئادەملەرنىڭكى بىر جەمئىيەتتە، بىر يەردە، ئۇ يەردە كاتتا ئۇلۇغ كىشىلەر بار. ياكى پادىشاھ، ياكى ئەھلى ئىلمى، ياكى نېمە دەيلى، شۇنى بەك ھۆرمەتلەيدىكەن. ھۆرمەتلەش يۈزىسىدىن قانداقكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام زۇبەير ئاۋۋامنى مانا چوڭ كاتتا ئىش قىلغاندىكىن ئا يەردە بۇنى قوشۇپ كېتىپ ئاشتاقچۇ دېگەن. مۇنى ھۆرمەتلەپ، ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بىر ئادەم ئۆزى ئەھلى ئىلمىنى، كاتتا، ياخشى، ئوبدان كىشىلەرنىڭ ئۆزىنى مانا ھۆرمەتلەش يۈزىسىدىن مۇشۇ گەپنى ئىشلەتسە نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. ئەلى رازىياللاھۇ تائالادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەلى. ئاڭلىمىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مېنى پىدا بولسۇن دەپ ھېچقانداق بىر كىشىگە سەئد ئىبنى ئەبى ۋەققاستىن باشقا ھېچقانداق بىر كىشىگە مەن ئاڭلاپ باقمىدىم. ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ئىرمى فىداكە ئەبى ۋە ئۇممى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن. مانا بۇ گۇمان قىلىمەن دەيدۇ شۇ گەپنى نەدە؟ ئۇھۇد كۈنىدە. ئۇھۇد ئۇرۇشى بولغان ۋاقتىدا سەئد ئىبنى ئەبى ۋەققاس رازىياللاھۇ تائالا بۇ مەرگەن بولغاندىكىن، ئوق ئات ناھايىتى ئوبدان ئاتىدىغان ئادەم. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرۈپ ناھايىتى خوشۇپ كېتىپ، پىداكە ۋە ئۇممى ئىرمى دەپ ئاشۇنداقچۇ دەپتىكەن. يەنى دېمەك، ئاشۇ قارشىدىكى كىشىلەرنىڭ ئۆزى ئاشۇنداق ئوبدان بىر ئىش قىلغان بولسا، بولۇپمۇ خەلق ئۈچۈن، دىن ئۈچۈن مۇشۇنداق قىلغان بولسا، ئۇنىڭكى ئاشۇنىڭكى نېمە قىلىش، ئۇنى تەقدىرلەش ئۈچۈن، مانا ئاشۇ ئادەمنىڭكى ئۆزىنى نېمە دېسە بولىدۇ؟ پىداكە ۋە ئۇممى. مېنىڭ ئاتام بىلەن ئاپام ساڭا پىدا قىلىۋاتاي. ۋاي، ئاشۇنى قىلسىلا دەپ ئاشۇنداق دېسە نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن. مانا بۇنداق قىلىش ئارقىلىق نېمىكى كىشىگە ئىلھام بېرىدىغان گەپ. ئىلھام بېرىش ئارقىلىق تېخىمۇ ئوبدان ئىش قىلىدىغان گەپ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇچۇ دۇرۇس. ئۇ يالغان گەپچۇ ئەمەس دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قالغان ساھابىلىرىغۇ زادى دەيدۇ. مانا ئەڭ ئۇلۇغ زات ئۈممەتنىڭ ئىچىدە چىققان مۇھەممەد ئەلەيھىسسالام. مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئاشۇنداق پىداكە ۋە ئەبى ۋە ئۇممى دەپ ساھابىنىڭ ئۆزى ئاشۇنداقچۇ دەيتتى. دېگەندىن كېيىن ئۇنىڭدىكى كىشىلەرنىڭ ئۆزى ئۇنىڭغا دېسە بولىدۇ. ئەمما نورمال باشقا كىشىنىڭ ئۆزى، يەنى يۇقىرى دەرىجىلىك، يەنى كاتتا كىشىنىڭ ئۆزى ئۆزىدىن تۆۋەن مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزىگە ئىلھاملاندۇرۇش، شۇنىڭغا لايىق ئىش، ھەرىكەت قىلغان بولسا، ئۇنىڭغا مۇشۇ گەپنى دېسە بولامدۇ؟ دېسە بولىدۇ. نېمە ئۇ؟ بولىدۇ. خاتاچۇ ئەمەس دەيدۇ. ئەمدى پەدا يەپتى پىدائەن. پىدىيە بەردى دەيمىز، يەنى ئانى بېرىپ، مانا شۇ، مەسىلەن، روزىدا، روزا تۇتالمىغان ئادەمنىڭ ئورنى، روزا تۇتالمىغان ئادەم بولۇپ قالغان بولسا، ھەر كۈنلۈككە بېرىلىدىغان بىر نەرسە بار. ئۇ نېمە دەيدۇ؟ ئۇنى پىدىيە دەيدۇ. پىدىيە دېگەن گەپ، يەنى سىز روزا تۇتالمىسىڭىز، ئۇنىڭ ئورنىغا مانا بەردىم دېگەن شۇ گەپ. يەنى ئاتام، ئاپامنى سىزگە پىدىيە پىدا قىلدىم دېگەن گەپ. مەن ئاتام بىلەن ئاپامنىڭ ئۆزى سىزگە مۇشۇ ئىشنى قىلغانلىقىڭىزغا يا مۇشۇنداق بولۇشىڭىزغا، داۋاملاشتۇرۇشىڭىزغا مەن ئاتا-ئانامنى سىزنىڭكى تېخىمۇ ئوبدان بولۇشىڭىز، تېخىمۇ نېمە قىلىشىڭىزغا مەن بېرىمەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق دېسىمۇ بولىدىكەن. يەنى قىزىقتۇر. بۇ بىر ئادەمنىڭكى سۆزىنىڭكى بابىدۇركى، جەئەلەنەللاھۇ، جەئەلەنىيەللاھۇ فىداكە دەپ بىر ئادەم مۇشۇنداق دېسە بولامدۇ، بولمامدۇ؟ مانا ئاللا تائالا، مانا ئاللا مېنى سىلىنىڭكى پىداسى قىلسۇن. يەنى سىلىگە مېنى نېمە قىلسۇن؟ پىدا قىلالايدىغان مۇشۇنداق بىر كىشى قىلسۇن مېنى. يەنى سىلىنىڭكى مۇپەددا. يەنى سىلىنىڭكى ئوبدان بولۇش ئۈچۈن مېنىڭ ئۆزەمنىڭكى ھاياتىمنى سىلىگە بېرىشكە، مەن ئاشۇنداق، سىلىنىڭكى ئاشۇنداق ئوبدان بولۇش ئۈچۈن مەن مۇشۇنداق قىلسۇن دەپ دۇئا قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ نېمە ئۇ؟ بولىدۇ. ۋە دېدى ئەبۇ بەكىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، فەدەيناكە بىئابائىنا ۋە ئۇمماھاتىنا دېدى ئەمەس پەيغەمبىرىمىز، نېمە، ئەبۇ بەكىر. بىز ساڭا بىزنىڭكى بوۋىلىرىمىز ۋە ئانىلىرىمىزنى ئۆزى ساڭا نېمە قىلىمىز؟ پىدا قىلىمىز. دېدى. پىدا قىلىمىز دېگەندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا مېنى شۇنداق ئۇ ئادەمگە نىسبەتەن ئاتا بىلەن ئاپا دېگەن ئەڭ ئۇلۇغ. ئۇنىڭ ئۇلۇغ ئالىدىغان نەرسە شۇ يوق. ئۇنى دېگەن يەرنىڭ ئۆزىدە جەزمەن ئاللا تائالا مېنى سىلىنىڭكى ئاشۇنداق ئوبدان بولۇشى پىدا قىلسۇن دېسە نېمە بولىدىكەن ئۇ؟ دۇرۇس بولىدىكەن. ئەبۇ بەكرى مۇشۇنداق دەپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەيدۇ. يەنى دېمەك، بىر ھۆرمەتلىك ئىنسان بولسا، ھۆرمەتلىك ئىنسان، شۇنداق نېمە ئۇ شەرەپلىك، ھۆرمەتلىك، ئۇلۇغ بىر ئىنسان بولغان بولسا، مەن شۇنىڭغا ئۆزىنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئىپادىلەش ئۈچۈن، مەن مۇشۇنداق گەپنى ئىشلەتسە نېمە بولىدىكەن ئۇ؟ شەرئىي تەرەپتىن خاتا ئەمەس، بۇ دۇرۇس ئىكەن. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. شۇڭا كاتتا ئالىملارنىڭ ئۆزى ئاشۇ كىتابلىرىدا نېمە قىلسا، قارىساق، ئۆزىنىڭ ئۇستازلىرىنى ئۆزىنى شۇنداق بىلەن داڭلايدۇ يەنى. ئانداق شەيخ، مانداق شەيخ، مېنىڭ جېنىم پىدا بولسۇن شەيخ دەپ ئاشۇنداق دەيدىغان گەپ. ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن بۇ ئەنەس، مانا ئالدىنى قىلدى ئەنەس ۋە ئەبۇ تەلھە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە خەيبەردىن مەديەنگە قاراپچۇ يولغىچۇ چىقىپ ئالغىچۇ ماڭدى. ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە سەپىيە دېگەن ئايال بار ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ خەيبەرنى پەتھى قىلغاندىن كېيىن خەيبەرنىڭكى سەييىدى بولغان ئادەمنىڭكى قىزى بولغان سەپىيەنى ئالىدۇ ئەمدى. شۇڭا ئۇ سەپىيەنى مىندۈرگۈچى بولغان ھالەتتە ئۆزىنىڭ تۆگىسىگە، ئۆزىنىڭ تۆگىسىگە ئارقىسىغا مىندۈرۈپ، بىللە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن يولغا چىقىپتىكەن. ئەمدى ئۇلار مانا بەزى يولدا، شۇ مەدىنە نېمىدىن، خەيبەردىن مەدىنەگە كېتىپ بېرىمىز دەپ كېتىپ بېرىش جەريانىدا بىر يولدا ئۇلار نېمە قىلىپ كەتتى؟ ئۇلار مانا ئاشۇ يەردە بولدى. شۇنىڭ بىلەن ھېلىقى تۆگىنىڭ ئۈچى نېمە ئېتىۋەتتى. ئەسەرەت تاشلىۋەتتى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئەسەرەت يا تېيىلىپ كەتتى يا نېمە قىلىپ كەتتى. شۇنىڭ بىلەن يىقىلىندى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېلىقى ئايال ئۈچۈن بىر يىقىلىپ كەتتى دەيدۇ. يا چۈشۈپ كەتتى. ۋە جەزمەن ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا دېدى، گۇمان قىلىمەن. ئىقتەھەمە ئەن بەئىرى. يەنى چۈشۈپ كەتتى دېگىنى، يەنى ئۆزىنىڭكى تۆگىسىدىن چۈشۈپ كەتتى دېگەن گەپ. ئىقتەھەمە دېگەن گەپ. يەنى ئۆزىنىڭ تۆگىسىدىن چوڭ ئايرىلىپ كەتتى. يەنى يەر چۈشۈپ كەتتى دېگەن گەپ بولىدۇ دېگەن گەپ. ئەمدى بولۇپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن كەلدى. ئەبۇ تەلھە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەچكىپ دېدىكى، يا نەبىياللا، ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، مېنى ئاللا تائالا سىلىگىچۇ، مېنى ئاللا تائالا سىلىگە پىدا قىلىدىغان بىر كىشى قىلسۇن مېنى. مەن نېمە قىلسۇن، مۇشۇنداق قىلىۋاتسۇن. يەنى مەن سىلىنىڭكى سالامەت قېلىشلىرى، مەن ئوبدان بولۇشى ئۈچۈن مەن ئۆزۈمنى ئاللا تائالا مۇشۇنداق پىدا قىلىدىغان قىلىۋاتسۇن مېنى. دەپ، ئاندىن كېيىن، سىلىگە بىر شەي يەتتىمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق. ماڭا ھېچقانداق بىر نەرسە يەتمىدى، لېكىن ئەلەيكە بىل مەرئە. سەن ئايالغا قارا. ئايالنىڭ ئىشى سەن نېمە بولغان ئىكەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئايال بولغان ئىكەن. ماڭا ئايالغا قاراپ باق، قانداق بولدىكىن؟ دەپتۇ. شۇنىڭ بىلەن تاشلىدى ئەبۇ تەلھە ئۆزىنىڭ كىيىمىنى، مانا ئۆزىنىڭ يۈزىگە تاشلىدى. تاشلاپ، ئاندىن كېيىن ئەبۇ تەلھە شۇ ئايالنى نېمە قىلدى؟ مەقسەت قىلدى. يەنى ئايالنى قىلىشقا شۇ باردى. ئەمدى ئەبۇ تەلھە ئۆزىنىڭكى كىيىمىنى ئۆزىنىڭ يۈزىگە تاشلاپتۇ دېگەن گەپ، يەنى كۆرمىسۇن دېگەن شۇ، قارىغانچە يىقىلىپ كەتكەندە بىر يېرى ئوچۇق قالدىم دېگەندەك مۇنداق. شۇنىڭ بىلەن تاشلىدى ئەبۇ بەكرى، نېمە؟ مانا، ئەبۇ تەلھە ئۆزىنىڭ كىيىمىنى شۇ ئايالنىڭ ئۈستىگە تاشلاپتۇ. قارىغانچە يىقىلىپ كەتكەندىكى كىيىم بىر نەرسە چۈشۈپ كەتتىمۇ، بىر نەرسە بوپتۇ. ئۆزى بىر نەرسە كۆرمەي دەپ ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئايالنىڭ تۆپىسىگە تاشلاپتۇ. مەن، ئۆرە جايى نېمە، بەدەنلىرىنى كۆرمەي دەپ. شۇ بىلەن ھېلىقى ئايال، سەپىيە دېگەن ئايال ئۆرە تۇردى. دەيدۇ. شۇنىڭ بىلەن چىگدى. ئەبۇ تەلھە شۇ ئىككىسى ئۈچۈن، شۇ ئىككىسىنىڭكى تۆگىسىنى ئۈچۈن چىگىپ بەردى. يەنى يىقىلىپ تۆگە ئۇ يەر بۇ يەرگە كەتكەن، ئەكىرىپ ئۇنى باغلاپ مۇشۇنداق قىلدى. ئۇندىن كېيىن بۇ ئىككىيلەن ماڭدى. شۇ ماڭدى. ھەتتا ۋاقتى بولۇۋاتىدۇ ئۇلار مانا مەدىنەمنىڭكى دۈمبىسىگە كېلىۋىدى. يەنى مەدىنەمنىڭكى يىراق يەردە كۆرۈنۈپ، يىراق يەردە كۆرۈنۈپ كەلگەن ئاشتاق كۆرۈۋىدى. ياكى دېدى، يېقىنلىشىۋىدى، ئۇلار مەدىنەمگە يېقىنلىشىۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئائىبۇنە، تائىبۇنە، ئابىدۇنە، لىرەببىنە ھامىدۇن دەپتۇ. يەنى بىز، مەن نېمىدىن، خەيبەردىن قايتقۇچى. تۆبە قىلغۇچىدۇرمىز بىز. مانا ئاللاغا ئىبادەت قىلغۇچىدۇرمىز بىز. بىزنىڭكى رەببىمىزگە ھەمد ئېيتقۇچىمىزدۇر، دەپ مۇشۇنچە ئوقۇپتۇ. ئوقۇپ، مانا ھەمىشە بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى بۇ گەپنى، ھەتتاكى مەدىنەمگە كىرگەن قەدەر. قايسى گەپنى؟ ئائىبۇنە، تابىدۇنە، تائىبۇنە، ئابىدۇنە، لىرەببىنە ھامىدۇن دېگەن گەپنى كىرگەن قەدەر، ئاشۇ مەدىنە مۇشتاقچۇ دېگەن دېدى. يەنى دېمەك، مانا ئەبۇ تەلھە رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، پەيغەمبەر نېمە دەپتىكەن؟ جەئەلەنىياللاھۇ پىدائەك دەپتۇ. دېگەن بولسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن دەيدۇ. يەنى دېمەك، ھەر ئىنساننىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر مەرتىبە ھۆرمىتى بار. بۇنىچۇ قىلىش نېمە؟ ئۇ ئىسلام دىنى بۇنىغا بۇيرۇيدۇ. لىكۇللى زى ھەققىن ھەققەھۇ. يەنى، نېمە؟ يەنى ھەر قانداق ھەقنىڭ ئىگىسىنىڭكى ئۆزىنىڭكى ھەققىنىچۇ بېرىڭلار دېگەن نېمە بار؟ مەزمۇندا ئايەت بار. مانا مۇشۇغا ئاساسەن ھەر نەرسىنىڭ ئۆزىگە تۇشلۇق بىر نېمە بولىدۇ؟ ئورنى بولىدۇ. شۇ ئورنىنى ئۆزىگە شۇ بېرىش كېرەك، بۇ ئادالەت بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئۆزىدە چوڭ قوماندان، باشلىق بولغاندىكىن ھەم رەھبەر، بۇنىڭغا قارىتا ئاشۇنىڭغا لايىق، ئۇنى شۇ ھۆرمەتلەپ، گەپنى ئاشۇنداق ئىشلىتىپ، مۇشۇنداق قىلسا نېمە ئۇ؟ شەرئىي تەرىپى خاتا ئەمەس. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. نېمە ئۇ دۇرۇس؟ بابۇ ئەھەببۇل، بابۇ ئەھەببۇل ئەسمائى ئىلەللاھى ئەززە ۋە جەل. مانا بۇ بىر بابتۇر. ئاللانىڭكى، مانا ئىسىملەرنىڭكى ئەڭ سۆيۈملۈكى ئاللاغا. يەنى ئاللاغىدۇر. يەنى ئاللاغا ئىسىملەرنىڭكى ئەڭ سۆيۈملۈكى قايسى؟ قايسى ئىسىمنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بەك ياخشى كۆرىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. يەنى دېمەكچى بولغىنى نېمە دېگەن گەپ؟ ئاللا تائالا ئىسىملارنىڭ ئىچىدە قايسى ئىسىم بەك ياخشى كۆرىدۇ، ئۇنى بىلىۋالدى دېگەندىكىن، سىز بالا-ۋاقىلىرىڭىزغا مۇشۇ ئىسىم قويغان ۋاقتىدا ئاللا ئەڭ ياخشى كۆرىدىغان ئىسىمنى شۇ قويۇڭ دېگەن گەپ بولىدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى جابىر. تۇغۇلدى بىر ئادەم ئۈچۈن بىزدىن بىر غۇلام، بىر ئوغۇل بالا تۇغۇلۇپتۇ. شۇڭا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنى بۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ بالىغا قاسىم دەپ ئىسىم قويۇپتۇ. قاسىم دەپ ئىسىم قويغاندىكىن بىز دېدۇق بىز. سېنى بىز ئەبا قاسىم دەپ نېمە قىلمايمىز؟ كۇنيە قىلىپ قىچىرمايمىز. ۋە سېنى بەك نېمە قىلمايمىز، سېنى ۋەلا كارامەتە دېگەن گەپ. ۋە سېنى ئۇنچىۋالا ئۇلۇغلىمايمىز ئەمدى. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسمىنى مۇنداق قويغاندىكىن. بۇنى ھۆرمەتلەپ، ھو، پالانچى دېمەيمىز. مۇشتاقچۇ نېمە قىلدى؟ مۇشۇ گەپنى دېدۇق. دېگەندىكى بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كىشىنى نېمە قىلدى؟ خەۋەر بەردى. ۋاي، مۇشتاق دەيدۇ. مەن تۇغۇلغان بىر بالامغا قاسىم دەپ ئىسىم قويسام، مانا يەنى ساھابىنىڭ ئۆزى، بىز سېنى، كۇنيە قىلىپ ئاتىمايمىز، ھەم قاسىم ئاتىسى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، دېمەيمىز، ھەم سېنى ھۆرمەتلىمەيمىز دەيدۇ، يا رەسۇلۇللا دېگەندىكىن، شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. سەن سېنىڭ ئوغلۇڭ ئىسمىنى ئابدۇراخمان دەپچۇ نېمە قىلغىن؟ قويغىن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. دېگەندىكىن يەنە دېمەك، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئاغزىدىن مانا ئابدۇراخمان دېگەن بىر ئىسىمنى قوي دېگەندىكىن، ئاللا تائالاغا ئەڭ سۆيۈملۈك بولغان ئىسىم نېمە ئىكەن؟ ئابدۇراخمانكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر ھەدىسىنىڭ ئۆزىدە ئاللا تائالاغا ئەڭ يېقىن بولغان، سۆيۈملۈك بولغان ئىسىم نېمە دەيدۇ؟ ئابدۇللا، ئاندىن كېيىن ئابدۇراخمان دېگەن نېمە بار؟ ئىسىم بار. مانا مۇشۇ ئىسىمنىڭكى ئۆزى، بۇ نېمە؟ ئەڭ سۆيۈملۈك ئىسىم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلغان بىر ھەدىسى بار. مانا بۇ ئەڭ سۆيۈملۈك ئىسىم. ئەمدى ئەمدى ئىسىم قويۇشنىڭ ئۆزى ئەسلى مۆمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن شۇنداق دېسەك بەك ياخشى. يەنە بىرسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىسىم قويغان ۋاقتىدا شۇ ئىسىمنىڭكى ئۆزى، يەنى يۇقىرىدىمۇ دەپ ئۆتۈلدى. شۇ ئىسىمنىڭ ئۆزى گۈزەل بىر ئىسىمنى قويۇڭلار. نېمىشقا؟ ئۇ سىلى قىيامەتتە سىلىنىڭكى ئىسمىڭنى ئاتا-ئاناڭنىڭ ئىسمى بىلەن ئاتايدۇ دېگەن مەزمۇندا شۇ ھەدىس بار. ئۇنداق بولغاندىكىن شۇنداق خەقنىڭ ئالدىدا سەت ئىسىم بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇ نېمە بولمايدۇ، ئۇ دېگەندەكچۇ ئوبدان بولمايدۇ. مەن بۇ ئېتىبار بىلەن ئىسىمنىڭ ئۆزى ئابدۇللا، ئابدۇراخمان بولسىمۇ، ئۇنىڭدىن باشقا ناھايىتى ئەمەلىيەتكە ئۇيغۇن، يالغانچۇ ئەمەس، ئەمەلىيەتكە ئۇيغۇن، راست بولغان ئىسىمنىچۇ دەڭلار دەيدۇ. ئۇ كاۋۇ، مەسىلەن، ھارىس، زارى. مەسىلەن، ھارىس دېگەن نېمە؟ دېھقان. بۇ ئەمەلىيەتتە نېمە ئەمەس؟ مانا بۇ. ئۇنىڭدىن باشقا ئابىد. مانا بۇ دېگەندەك مۇشۇنداق نېمە ئۇ؟ ئىسىم. بۇنداق بولغاندىكىن مۇشۇنداق ئىسىمنىڭ ئۆزىنى مانا ئاللا تائالا نېمە قىلغان گەپ؟ ياخشى كۆرگەن گەپ. ئۇ مۇشۇنىڭغا ئاساسەن ئىسىمنى قويۇشتا ھەر بىر مىللەت ۋە خەلق بولۇشى ئېتىبارى بىلەن ئۆزىنىڭكى ئايرىم بىر ئىسىم بولىدۇ. ئۇ ئىسىم ئەسلىدە بىزنىڭكى دىنىمىزغا، ئىسلام دىنىمىزغا ئۇيغۇن بولسا، ئۇ ئىسىمچۇ بولۇۋېرىدىغان گەپ. يەنى ئەمەلىيەتكە ئۇيغۇن ئىسىمچۇ بولسا، مانا ئۇنىڭكى ئۇيغۇن بولماي، ئۇ چاغدا خاتا بولۇپ قالغان بولسا، يا باشقىنا ياكى سەت بىر ئىسىم بولسا، ئۇ چاغدا ئۇنىڭ مەنىسى باشقا بىر يامان نىيەتتىكى مۇنداق بىر يامان بىر مەنىنى بىلدۈرىدىغان ئىسىم بولسا، ئۇنىچۇ قويماسلىق كېرەك. ئۇنداقچۇ ئىسىمچۇ بولمايدۇ. ئەمما ئۇنىڭ باشقا ئىسىمچۇ بولىدۇ ئەمدى. قانداق ئىسىم قويسا. ئۇ چاغدا دىنىمىزدا ئەر-ئايالنىڭكى ئايرىلىدىغان بىر ئىسىم دېگەن پالان ئايال مۇنداق بولىدۇ، ئەر مۇنداق بولىدۇ دېگەن گەپ يوق. لېكىن بۇ ھەر مىللەتنىڭ ئۆزىنىڭ ئۆرپ-ئادىتىگە ئاساسەن دېيىلىدىغانچۇ گەپ. ئەمدى يەنە بىر ھەدىستە يەنە بىر مۇنداق بىر ھېكايە باركەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەڭ ياخشى كۆرىدىغان، مانا ئاللا تائالانىڭكى ئەڭ ياخشى كۆرگەن ئىسىملىرى قاتارىدىن ئابدۇرەھىم، ئابدۇلمەلىك، ئابدۇسەمەد دېگەن ئىسىملارنىڭ ئۆزى ئاللاغا ئەڭ سۆيۈملۈك كۆرۈنىدۇ دەپ، مانا ئىمام قۇرتۇبى شۇنداق دېگەن بىر ئىسىمچۇ باركەن. چۈنكى بۇ ئىسىمنىڭكى نېمىسى راھمان تائالانىڭكى، مانا ئەسلى راھمان، ئۇنىڭ بەند، ئەب دېگەن نېمە؟ قۇل دېگەن گەپ. راھمان تائالانىڭكى، رەھىم تائالانىڭكى، مانا بۇنىڭكى كەرىم تائالانىڭكى بەندىسى دېگەندىكىن ئەمەلىيەتكە ئەڭ ئۇيغۇن بولىدۇ. مانا بۇ ئىسىملارنىڭ ئۆزى مۇشۇنداق كەلگەن بولسا، ئۇ چاغدا بۇ ئەڭ نېمە بولىدۇ؟ توغرا بولغان ئىسىم بولىدۇ. بۇ ياخشى ئىسىمچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ. بابۇ قەۋلىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەممۇ بىسمى ۋەلا تەكنۇ، ۋەلا تەكنەنۇ، ۋەلا تەكتەنۇ بىكۇنيەتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، سىلەر مېنىڭ ئىسمىم بىلەن ئىسىمچۇ قويۇڭلار. ئاتىساڭلار بولىدۇ. لېكىن مېنىڭ كۇنيىتىم بىلەن نېمە قىلماڭلار، ئاتىماڭلار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. ئەمدى بىر ئىنسانغا بىر نەرسە قويۇش ئۈچۈن ئۇنى ئاتاپ قىلىدىغان نېمە بار؟ ئىسىم دەيدىغان، بىز، مەسىلەن، ئەرەب تىلىدا، بىزنىڭ ئۇيغۇر تىلىدا بولمىسىمۇ، ئىسىم، لەقەب، كۇنيەت دەيدىغان نەرسىچۇ بار. كۇنيەت دەيدىغان نەرسە بار. بۇنىڭكى ئومۇمىي ئىسمى ئەلەم بولىدۇ. ئەلەم دېگەن گەپنىڭ ئۆزى بەلگە دېگەن گەپ. ئۇ ئادەمنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر بەلگە بۇ. مەسىلەن، ئابدۇللا، ئابدۇراھمان دېگەن بىر ئادەم قويغان بولسا، بەلگىسى بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئەلەم بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇنى ھەم ئىسىم دەيمىز، ھەم ئەلەم دەيمىز. ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن كۇنيەت دېگەن نېمە بولسا، كۇنيەت دېگەن، مانا بىر ئىسىمنىڭكى بېشىغا ئەبۇ بىلەن ئۇممۇ كەلگەن بولسا، بۇنى كۇنيەت دەيدۇ ئەرەبچىدە. ئەمدى ئۇنىڭكى مەنىسىنىڭكى ئۆزىنى، مەنىسىنى ئاساس قىلىپ، مەنىسى بولغان بار، مەنىسى بولغان بولسا، ئۇنى لەقەب دەيدۇ ئەرەبچىدە. لەقەبچۇ دەيدىغان گەپ. ئەمدى بۇ ئىسىمنىڭ ئىچىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئىسىم بىلەن ئىسىم قويساڭ بولىدۇ مۇھەممەد دەپ. لېكىن نېمە دەپ؟ ئۇ چاغدا ئەبۇل قاسىم دەپ ئۇنداق بىر كۇنيەتچۇ قويساڭ بولمايدۇ دېگۈلۈك. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىنىڭ ئۆزى دېيىلگەن گەپ. نېمىشقا؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈننىڭ ئۆزىدە بىر بازارغا بىر يەرگە كېتىپ قالغان بولسا، شۇ يەھۇدىيمۇ بىرسى قانداق بولدى؟ يا ئەبەل قاسىم! دەپ بىر ئادەم قىچقىرىدىكەن. شۇ مۇنداق قاراپ قالىدىكەن. شۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئۇ چاغدا ئىسىم بىلەن ئاتىساڭلارمۇ، لېكىن كۇنيىتىم بىلەن ئاتىماڭلار دېگەن مۇشۇ گەپ باركەن. مۇشۇ رىۋايەت قىلىنىدۇ. ئۇنداق بولغاندا بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى بۇنىڭكى، بۇ بۇيرۇقنىڭ ئۆزى ۋە نەھيىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاياتىدا مەخسۇستى. ئۇنىڭدىكى كەلسە نېمە بولىدۇ؟ ئاتىسىچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا كۇنيەت قىلىپچۇ ئاتىسىچۇ بولىدۇ دەپچۇ قارايدۇ. يەنە بەزىلەرلىرى داۋاملىق ئاشتاقچۇ قىلىش كېرەك. ئامال بار، چۈنكى ئوبۇل قاسىم دەيدىغان مۇنداق بىر ئىسىمنىچۇ دېمەسلىكچۇ كېرەك. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر ئىسمى قاسىم. قانداق؟ مانا ھەر يەردىن كەلگەن ئولجىنىڭ ئۆزىنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىپ بەردى؟ تەقسىم قىلىپ بەردى. يەنە بىر مەنىۋى تەرەپتىن بولغان ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن ئاشۇ نېمىنى، ۋەھىينىڭ ئۆزىنى پۈتۈن ئىنسانىيەتكە، پۈتۈن ئىنسانلارغا مانا يەتكۈزۈش ئارقىلىق، مانا ئۆزىنىڭكى ئاشۇ ئىنسانلارنىڭكى ئۆزىنىڭ تىرىشىشى، ئۆزىنىڭكى ئاشۇ چۈشىنىشىگە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەممىسى ئوخشاش نېمە قىلىپ بەردى، ئۇ چاغدا تەقسىمچۇ قىلىپ بەردى. بۇ نېمە؟ قۇرئان ھەدىس. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يەنە بىر ئىسمى نېمە؟ قاسىم. بۇ بەك مۇھىم. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى كۇنيىتىم بىلەن دېمەڭ دەپ گەپنىڭ ئۆزى ئاشۇ ھايات ۋاقتى دېگەن گەپ دەپچۇ قارايدۇ. دېدى بۇ گەپنىڭ ئۆزىنى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. يەنى مېنىڭ ئىسمىم بىلەن ئاتاڭلار، مېنىڭ كۇنيىتىم بىلەن كۇنيەت قىلىپچۇ ئۇنداق دېمەڭلار دېگەن گەپنىڭ ئۆزىنى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان نېمە بار؟ ھەدىسچۇ بار. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە بۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى سەممۇ بىسمى ۋەلا تەكتەنۇ بىكۇنيەتى دېگەن ھەدىس. يەنى ئوخشاش بابتىنكى مەزمۇنى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى جابىر، تۇغۇلدى بىر ئادەم ئۈچۈن بىزدىن بىر ئوغۇل بالا تۇغۇلدى، شۇڭا ئۇنى قاسىم دەپ ئاتىدى. قاسىم دەپ ئاتىغاندىكىن ئۇلار دېدى، بىز ئۇ بالىنىڭ ئۆزىنى بىز كۇنيەت نېمە قىلمايمىز، ئۇنى ئاتىمايمىز. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورىغايمىز بىز. دەپ شۇنداق دەپتۇ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بېرىپ سوراپتىكەن، مېنىڭ ئىسمىم بىلەن ئاتىساڭ بولىدۇ. مەسىلەن، مۇھەممەد دەپ. لېكىن مېنىڭ كۇنيىتىم بىلەنچۇ ئاتىماڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتىكەن. يەنە ئىبن سىرىندىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن سىرىن، ئاڭلىدىم مەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا دېدى. ئەبۇ ھۇرەيرە دېدى، ئەبۇ قاسىم ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنىڭ ئىسمىم بىلەن ئاتاڭلار، ۋە لېكىن مېنىڭ كۇنيىتىم بىلەنچۇ ئاتىماڭلار. سېنىڭ بالىلىرىڭنى، يا نېمە كېرەكنى، مۇشۇنداقچۇ ئاتىماڭلار دەپتۇ. دېدى بۇ مۇھەممەد مۇنكەدىر. ئاڭلىدىم مەن جابىر ئىبنى ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن تۇغۇلدى. مەن بىر ئادەم ئۈچۈن بىزدىن بىر ئوغۇل بالا. ئۇنىچۇ نېمە دەپ ئاتىدى؟ ئۇنى قاسىم دەپ ئاتىدى ئۇ ئادەم. شۇنىڭ بىلەن دېدى ئۇلار، بىز سېنى ئەبۇل قاسىم دەپ كۇنيەتچۇ قىلىپ ئاتىمايمىز. سېنى نېمە قىلمايمەن؟ ئەبۇل قاسىم دەپ دېمەيمىز. ۋە ساڭا بىز ئىنئام قىلمايمىز، ئەينەن. ئىنئامچۇ قىلمايمىز. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئوخشاش، يەنى ئاشۇنداق ئېھسان قىلىپ سېنى، يەنى ئەبۇل قاسىم، يەنى قاسىم دەپ ئۇنداقچۇ دېمەيمىز بىز. دېگەن گەپ ئەمدى. ۋەلا نۇنئىمۇكە ئەينەن دېگەن گەپنىڭ مەنىسىچۇ شۇ. يەنى بىز ساڭا ئىنئام قىلمايمىز. يەنى ئېھسان قىلىپ ئاتاپ چىرايلىق، ۋاي، ئۇ ئوبدان بوپتۇ دەپ ئاندىن كېيىن كۇنيەت قىلىپ ئۇنداقچۇ قىلمايمىز. شۇنىڭ بىلەن بۇ ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كېلىپ بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى دېدى. دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سېنىڭ ئىسمىڭدىكى بالاڭنىڭ ئىسمىنى ئابدۇراھمان دەپ قوي. دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى مېنىڭ ئىسمىم بىلەن قويۇڭلار دېگەن گەپنىڭ ئۆزى مۇشۇنىڭدىن نېمە ئۇ؟ ئىبارەت دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا شۇ دەۋرنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر ئادەم ئۆزىنىڭ بالىلىرىغا ئىسىم قويغاندا قاسىم دەپ قويماسلىقى، ئەمدى ئۇنى قاسىم دەپ قويسىمۇ كۇنيەت قىلماسلىقى. ئەرەبلەرنىڭ ئادىتى بىر بالا تۇغۇلغاندىن كېيىن ئىسىم قويغان بولسا، ئۇنىڭ ھامان نامىدا كۇنيەت قويۇۋالىدىكەن. ئۇممۇ پالان، ئەبۇ پالان دەپ باشلاپ. بۇ بىر ئادەتكەن. شۇڭا بۇنىڭ ئۆزىنى، شۇڭا بەزى ئالىملارنىڭ ئۆزى شۇ چاغدا قىلماڭلار دېگەن گەپنىڭ ئۆزى مەكرۇھ. بۇ ھارامچۇ ئەمەس. دەپ مۇنداق قارىغان ئىنسانلىرىمىز چوپ بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ زامان شۇنداقتى. يەنى ئۇنداق بولغاندا بۇنىڭدىن كېيىنكى دەۋرىمىزدە مۇشۇنداق دېگەنلىرىمۇ چوپ بار. ئەمدى كۆپىنچە ۋاقىت بۇ ئىشىمۇ چوپ قېلىقلىق. ئەمما بىزنىڭ ئۇيغۇردا بۇ كۇنيەت يوق. شۇ قاسىم، ئوبۇل قاسىم دېگەن ئىسىم چوپ بار. ئوبۇل قاسىم ئىسىم دەپ ئاتايدۇ. بابۇ ئىسمىل ھەزنى. بۇ ئەل ھەز دېگەن ئىسىمنىڭكى مەشرۇمۇ، مەشرۇ ئەمەسمۇ؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. ئەمدى ئەل ھەز دېگەن قاتتىق دېگەن گەپ بولىدىكەن، ناھايىتى تەشدىد، يەنى قاتتىق دېگەن گەپ، يەنى غەم قىلىپ، ئاشتاق قىلىپ تۇرغان، داۋاملىق غەم قىلىپ تۇرىدۇ دېگەن گەپ بولىدىكەن. بۇنداق بىر ئىسىمنىڭكى ئۆزى بوپتىكەن. بولغان ۋاقىتتا بۇ چاغ ئىسىم پەيغەمبەر ئۆزگەرتىۋېتىپتىكەن. مانا مۇشۇنداق بىر ئىسىم بولۇپ قالغان بولسا، ئۇ چاغىمىزدا ئۇنى قانداق قىلىشىمىز كېرەك؟ ئىبنى مۇسەييىبتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزى ئاتىسى رىۋايەت قىلدى، شۇنىڭدا جەزمەن بۇ ئاتىسى كەلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسمۇكە دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ھەزىن دەپتۇ. ئىسمىڭ نېمە دېسە، ھەزىن دەپتۇ. قاتتىق داۋاملىق غەم قىلىپ تۇرغان ئادەم دەپتۇ. ھەزىن دېگەن ئۆزى ھۇزۇن دەپتۇ، ھۇزۇن دېگەن غەم بولىدۇ. ھەزىن دېگەن قاتتىق، يەنى قاتتىق داۋاملىق سەرت، سەرت، يەنى ناھايىتى مۇتەشەددىد، يەنى داۋام قوپال دەيمىزما؟ قوپال نېمىنىڭكى دېگەن گەپ. قوپال دەپتۇ. قاتتىق قوپال دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەنتە سەھل دەپتۇ. سەن سەھل بول، يەنى ئاسان، يەڭگىل، يۇمشاق، مۇنداق بول دەپ مۇشۇنداق ئۆزگەرتىپتىكەن. دېگەندىكى دېدى ئۇ ئادەم، لا ئۇغەييىرۇ ئىسمەن سەممانىھى ئەبى دەپتۇ. مەن مېنىڭ ئاتامنىڭكى ئۆزى مېنى ئاتىغان ئىسىمنى ئۆزگەرتمەيمەن. ياق، ھەزىن دەپ دەۋەرمەن دەپتۇ. دېدى ئىبن مۇسەييەب، بۇ ئادەم شۇنى دېدى، پەيغەمبەر ئاشۇنداق دېسىمۇ ئۇنىماي. مېنىڭ ئىسمىم ھەزىن، ھەزىن دەۋەردى. دەۋەرگەندىن كېيىن دېدى ئىبن مۇسەييەب، بەس ھەمىشە بولدى شۇ نېمە، ھۇزۇنەت بىزنىڭ ئىچىمىزدە بۇنىڭدىن كېيىن. يەنى ئاشۇ ئادەم ئۆزىنىڭ ئىسمىنى ئۆزگەرتكىلى ئۇنىماي، مەن ئاشۇ سەئىد مۇسەييەبنىڭ بوۋىسى ئىكەن. ئۆزگەرتمەي، ئەجدادىمىزدىن تارتىپ بىزنىڭكى جەمئىيەت، شۇ ئائىلىمىزنىڭ ئىچىدە غەمكىندىن ئىبارەت بولغان، غەم قىلىشىپ، بىر-بىرسىگە ئۇرۇشۇپ، تالىشىپ، قاتتىق قولدىن ئىبارەت بولغان بۇ ئىشقا نېمە قىلغان، داۋاملاشقان دەپتۇ. يەنى دېمەك، ئىسىمنىڭكى ئۆزى شۇ بالىنىڭكى قانداق بولۇشىغا نېمە بولىدىكەن، تەسىر قىلىدىكەن. نېمىشقا؟ ئۇ جەزمەن تەسىر قىلىدۇ. ياخشى، ئوبدان ئىسىمنى قىلسا، ئۇ بالىنىڭ ئۆزى كەلگۈسىدە رەسمىي ئۇنىڭ تەسىرى بار. ئۇ گەپ، چىرايلىق گەپنى ئاڭلاۋېرىپ، مەسىلەن، گۈزەل ئاي، گۈزەل ئاي ياكى ئايگۈزەل دېگەندەك ئىسىم. مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇردا ناھايىتى ياخشى ئىسىم. مانا ئاشۇنداق بىر ئىسىمنى دەۋەرسە، ئاڭلاۋەرسە، مەسىلەن، باتۇر، يولۋاس دېگەندەك، مانا مۇشۇنداق ئىسىمنى قويۇش ئارقىلىق، مانا ئاشۇنداق قىلساق، بالىمىز ئۆزى يولۋاستەك ئادەم بولۇپ ئاشۇنداق چىقىدىغان گەپ. بۇ ئىسىمنىڭ ئۆزى شۇ ئۆزى، ھېلىقى ئادەمنىڭ ئۆزىگە ئاساسىي جەھەتتە تەسىر قىلىدۇ دەيدۇ. نېمە قىلىدۇ ئۇنىڭغا؟ تەسىر قىلىدۇ دەپ قارايدىكەن. ئەمدى 100% بولمىسىمۇ، جىق ئەھۋاللاردا شۇنداق تەسىر قىلىدىكەن. ئۇنىڭ ئۈچۈن بالىمىزغا قويىدىغان ئىسىمنىڭ ئۆزىنى، بۇنىڭكى مەنىسى نېمە؟ ئەگەر ئۇيغۇرچە بولسا، بۇنى سوراش كەتمەيدۇ. ئەمما ئەرەبچە قويۇپ قالساق، بۇنىڭكى ئىسمى نېمە؟ بۇنى ئۇقۇۋاراق قويۇشىمىز كېرەك. شۇڭا سەئىد مۇسەييەبنىڭ بوۋىسى ئاشتاق بوپتىكەن، ھەزىن ئىكەن، ئاپىرىپ بۇنى ئاشتاق ئۆزگەرت، سەھلى دەپ پەيغەمبەر دەپ بەرسىمۇ ئۇنىمىغاندىكىن، بىزنىڭكى جەمەتىمىز بويىچە ئائىلىمىز مۇشۇنداق بىر خاپىلىق چىققان دەيدۇ. داۋاملىق بىر-بىرسىگە ئۇرۇشۇپ، ئاشۇ قوپال، مۇشۇنداق ئىش شۇ بولغانتى دەپتۇ. بابۇ تەھۋىلىل ئىسمى ئىلە ئىسمىن ئەھسەنە مىنھۇ. مانا بۇ بىر ئىسىمنى يەنە بىر ئىسىمغا، ئۇنىڭدىن گۈزەل بولغان بىر ئىسىمغا ئۆزگەرتىشنىڭكى مەشرۇ ئىكەنلىكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ دەيدۇ. ئەمدى بىر ئادەمنىڭ بىر ئىسمى باركەن. لېكىن ئۇ ئىسىمنىڭكى ئۆزى بۇ ئادەمگە نىسبەتەن نېمە ئەمەس ئۇ؟ مەنىسى ئوبدان ئەمەس، ھەم چىرايلىق ئەمەس، ئوبدان نەرسە بىلدۈرمەيدۇ. بىلدۈرمىگەن ۋاقتىدا دەرھال ئادەم بۇنى بىلگەن بولسا، مەسىلەن، ئاتا-ئانىسى بۇنى ئۇقماي قېلىپ قالغان بولسا، ياكى مەنىسى ئۇقماپتۇ، ياكى باشقا بىر تىل بولۇپ، ئۇ چاغدا شۇڭا ما بالىنىڭ ئىسمىنى قويغان ۋاقتىدا مەنىسىنى بىلىدىغان، ئۆزىمىزگە ئاشۇ بىلىدىغانراق مەنىنى قويۇشىمىز كېرەك. يا بولمايدۇ، بىز مۇسۇلمان بولغاندىكىن بۇنى قارىتا بىزنىڭكى بالىمىزنىڭ ئىسمى قۇرئانى كەرىمدىكى مۇشۇ ئىسىملارنى قىلىمىز دېگەن ۋاقتىمىزدىمۇ بۇ چاغىمىزدا قانداق قىلىشىمىز كېرەك؟ مەن ساھابىنىڭ ئىسمىنى ياخشى كۆرۈپ قالىمىز. ئۇنداق بولۇپ، بۇنىڭ ئىسمىنى سەل ئۇقۇۋاراق، مانا كىمنىڭ ئىسمىتى، نېمىتى، قانداق ئادەمنىڭكى دەپ ئاندىكى قويۇشىمىز شۇ كېرەك. ئەگەر ئاشتاق قويۇپ قالساق، كېيىن يەنە ئۆزگەرتىۋالسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن. سەھلدىن رىۋايەت قىلدى، دېدى سەھل. كەلتۈرۈلدى مۇنزىر ئىبنى ئەبى ئۇسەيد دېگەن ئادەمنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلتۈردى، ئۇ بىر زاماندىكى تۇغۇلدى. تۇغۇلغان ۋاقتىدا، بۇ ئادەمنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلتۈرۈپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ بالىنىڭ ئۆزىنى ئۆزىنىڭ يوتىسىغىچە قويۇپتۇ. ئەبۇ ئۇسەيد بولسا ئولتۇرغۇچى ئىدى. شۇنىڭ بىلەن مەشغۇل بولۇپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر شەيئىگە. ئۆزىنىڭكى ئىككى قولىنىڭ ئالدىدىكى. بالىنى شۇنداق قۇچۇپ قويغاندىكىن يوتىسىغا ئاپىرىپ، ما يوتىسىدا، ما يەردە قۇچىقىدا بىر ئالدى بىر نەرسە باركەن-تە، شۇ بالىنى ما يەرگە قويۇپلا، ئاندىن قانداق بولۇپ بىر ئىشقا مەشغۇل بولۇپ كەپتۇ. لا دېگەن گەپ، مانا مەشغۇل بولۇپ قالدى دېگەن گەپ. مەشغۇل بولۇپ كەپتۇ. مەشغۇل بولۇپ قالغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن فەستەفاقە نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھوشىغا كەلدى. ۋوي، بالا قېنى دەپ ئىزدەپ كەتتى دەي. ۋوي، بالا بارتى قېنى دېگەندىن كېيىن، مانا، ئىزدەپ كېتىپ، شۇنىڭ بىلەن ھوشى كىرىپ، ئىشقا مەشغۇل بولۇپ كەتكەندىكىن. شۇڭا پەيغەمبەر دېدىكى، «أين الصبي؟ ھوي، قېنى ھېلىقى بالا؟» دەپ پەيغەمبەر دېدى. دېگەندىكىن دېدى ئەبۇ ئۇسەيد، «قلبناه يا رسول الله. ئۇ بالىنى بىز سېنىڭ قۇچاقلىرىدىن باشقا يۆتكىۋەتتۇق» دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، «ما اسمه؟» دەپتۇ. «ئىسمى نېمە؟» دېگەندىكىن دېدى ئۇ ئادەم، «مەن پۇلانى» دەپتۇ. يەنى نېمىكى بىر ئىسىمنى قويۇپتۇ. قويغاندىكىن دېدى پەيغەمبەر، «ولكن اسمه منذر» دەپتۇ. ۋەلىكىن ئۇنىڭ ئىسمى مۇنزىردۇر. ئۇنداق ئىسىم قويماڭلار، دەپ ئۇنى ئۆزگەرتىپ، پەيغەمبەر ئەڭ ياخشى ئىسىم بولغان مۇنزىرغا نېمە قىپتىكەن؟ ئۇنىڭغا ئۆزگەرتىپتىكەن. مۇنزىر دېگەن ئاگاھلاندۇرۇجى دېگەن گەپ. يەنى دەۋەتچى، مەن ئالىم، ئۆلىما دېگەن گەپنى نېمە قىلىدۇ؟ مەزمۇننى بىلدۈرىدۇ. شۇنىڭ بىلەن ئاتىدى بۇ ئادەم، ئۇ بالىسىنى ئۆزى شۇ كۈندىن باشلاپ مۇنزىر دەپ نېمە قىلدى؟ مۇنزىر ئەبى ئۇسەيد دەپ، ئۇسەيد دېگەن ئادەمنىڭكى بالىسى بولغان، مەن ئاشۇ مۇنزىرنى مۇنزىر دەپچۇ ئاتاپ كەتتى. شۇ مۇنزىر ئىبن ئۇسەيد دەپچۇ ئاتىدۇق. دەيدۇ. بۇنىڭغا ئاساسەن، ئاشۇنداق مۇۋاپىق بولمىغان ئىسىم بولغان بولسا، مەنىسى يا نېمىسى، بۇنىڭغا قارىتا ئۇنى ئۆزگەرتسەك نېمە ئىكەن، ئۇ مەشرۇ ئىكەن. ئەمدى ئۆزگەرتىشنىڭ ئۆزىدە بۇ يەردە قوي ئۆلتۈرۈپ دېگەن گەپ يوق. شۇنداق ئاپىرىپلا ئاندىن كېيىن ياكى ئۆزگەرتىپ، ئاندىن كېيىن جامائەتكە مۇنداق، مۇنداق دەپ بولسىچۇ بولۇۋېرىدۇ. ئەمدى ئۇنىڭغا ئەزان قويۇم ئوقۇلامدۇ، ئوقۇلامدۇ؟ ئەسلى ئەزان تەكبىر ئوقۇشنىڭ ئۆزى يېڭىدىن تۇغۇلغان بالىغا شۇ قويغان ۋاقتىدا قىلىدىغان بىر ئىش، سۈننەت. ئەمدى مانىڭدا ئۇنداق گەپچۇ يوق ئەمدى. قىلىمەن دېسە، بۇ زىيادە بىر نېمە ئەمەس ئەمدى. ئەبى مەيمۇنىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئەبى رافىدىن، ئەبى رافى بولسا ئەبى ھۇرەيرىدىن. شۇنداق دەپ جەزمەن زەينەپ، ئۇنىڭ ئىسمى بەررە ئىدى. بەررە دېگەن گەپ نېمە؟ ياخشى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن مانا دېيىلدى، تۇزەككى نەپسەھا دەپ. مانا بۇ ئايال ئۆز-ئۆزىنى نېمە قىلىۋاتىدۇ؟ تەزكىيە قىلىۋاتىدۇ. ئۆز-ئۆزى مەن ياخشى دەپ، ئۆز-ئۆزىنى ماختاپ، مانا مۇشتاق قىلىۋاتىدۇ دەپ، مۇشتاق قىلغان ئوتتۇرىمىز گەپ دېيىلىپتۇ. دېيىلگەندىكىن شۇڭا پەيغەمبەر ئۇنى زەينەپ دەپ ئىسىم قويۇپتۇ. شۇنىڭدەك بۇ زەينەپنىڭ ئىسمى، يەنە ئۇنىڭكى، بۇ ئايالنىڭكى بالىسىنىڭكى ئىسمى زەينەپكەن. ئاشۇ زەينەپ دەپ قويۇپتىكەن. بۇ زەينەپ بىنتى جەھش، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى نېمە؟ ئايالىنىڭكى ئىسمى. ئەسلى بۇرۇن بەررە ئىكەن. ياكى يەنە بىر رىۋايەتتە بۇ زەينەپنىڭكى بىر قىزى تۇغۇلۇپتىكەن، بىر باشقا ئېرىدىن. ئۇنى بەررە ئىكەن-دە، بەررە بولغاندىكىن، ۋاي، بۇ قانداق گەپ بۇ؟ ئۆزىنىڭ قىزى بەك ياتماي، ياخشى، ياخشى ئايال، ياخشى قىز دەۋەرسە، بۇ ياخشى يامانلىق بولۇپ قالىدۇ. بۇ ئۆزلۈكىدىن بۇ تەزكىيە بولۇپ قالغان بولىدۇ بۇ. ئاللانىڭ ئالدىدا دەپ، ئاندىن كېيىن زەينەپ ئۆزگىرىۋەتتى دېگەن كېيىن بۇ رىۋايەت بار ئەمدى. دېدى ئىبنى جۈرەيج، خەۋەر بەردى ماڭا ئابدۇلھەمىد ئىبنى جۇبەير ئىبنى شەيبە. دېدى بۇ ئابدۇلھەمىد، ئولتۇردۇم مەن سەئىد ئىبنى مۇسەييەبنىڭ قېشىدا شۇ ئولتۇردۇم. شۇڭا ھەدىس بايان قىلىپ بەردى بۇ سەئىد ماڭا، شۇنداق دەپ جەزمەن بۇنىڭكى دادىسى ھەزىن دېگەن دادىسى كەلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. كېلىپ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما اسمك دەپتۇ ماڭا رىۋايەتتە. ئىسمىڭ نېمە دېگەن ۋاقىت دېدى ئۇ، مېنىڭ ئىسمىم ھەزىن دەپتۇ. داۋاملىق قوپال، قاتتىق ئىسىم. قاتتىق، قوپال دەپتۇ. دېگەن دېدى پەيغەمبەر، بەلكى ئەنتە سەھل دەپتۇ. قوپالنىڭكى ئەسلى نېمىسى، قارشىسى يۇمشاق. دېگەندىكى دېدى بۇ ئاتام، مەن ئۆزگەرتكۈچى ئەمەس، مېنىڭكى ئاتام قويغان ئىسىمنى ئۆزگەرتمەيمەن دەپ تۇرۇۋەپتۇ. شۇڭا نېمە دەپتۇ ئاندىن كېيىن ھەزىن، ھەزىن دەۋېرىپتۇ. دېدى ئىبن مۇسەييەب، بەس ھەمىشە بولدى بىزدە ھەزۇنەت. بۇنىڭدىن كېيىن، ئاشۇ ئىش بولغاندىن كېيىن شۇڭا داۋاملىق غەمكىن، ئۇرۇشلار، قوپاللىق، بىر-بىرسىنى ئاشتاق قىلغان ئىش بولۇپ قالدى. ئەمدى يا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزگەرتسىمۇ، ئۆزگەرتىپ بەرسىمۇ، ئۇنى ئۇنىمىغانلىقى جازاسى ئاشتاق بولغان بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، شۇ ئىسىمنىڭكى، ئاشۇ ھېلىقى ئادەمنىڭكى قانداق ئىكەنلىكى نېمىسى بار، تەسىرى بار دېگەن، مانا مۇشۇ گەپكە ئاساسەن مۇشۇنداق بولغان بولۇشى مۇمكىن. يەنى دېمەك، ئىسىمنى ئاشۇنداق ئۆزگەرتسەك بولىدىكەن، بۇ دۇرۇسكەن. ھېچقانداق نېمە ئەمەسكەن ئۇ، خاتاچۇ ئەمەسكەن دەيدۇ. بابۇ مەن سەمما بى ئەسمائىل ئەنبىيائى. بۇ بىر كىشىنىڭكى، مانا بىر كىشىنىڭ بابىدۇركى ئاتىدى، ئۇ كىشى پەيغەمبەرلەرنىڭ ئىسمى بىلەن. يەنى پەيغەمبەرلەرنىڭ ئىسمى بىلەن ئاتىسا، بۇ دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ مەشرۇمۇ، مەشرۇ ئەمەسمۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. ۋە دېدى ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا تەقبىل قىلىپ كەتتى، سۆيۈپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىبراھىمنى، يەنى ئۆزى ئوغلىنى. يەنى ئىبراھىم دېدى. ئەمدى ئىبراھىم دېگەن كىم؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئەجدادى بولغان ئەڭ چوڭ بوۋىسى ئىبراھىم. ئۇنداق بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئوغلىغا نېمە قىپتىكەن؟ مانا ئاشتاقچۇ ئىبراھىم دەپ ئىسىم قويۇپتىكەن. ئۇنداق پەيغەمبەر ئىسمى قويسا نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن. دېدى ئىسمائىل، دېدىم مەن ئىبنى ئەبى ئەۋفاغا، كۆردۈڭمۇ سەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوغلى بولغان ئىبراھىمنى كۆردۈڭمۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، ئۆلۈپ كەتتى، كىچىك بولغان ھالەتتە ئۆلۈپ كەتتى، كىچىك ئۆلۈپ كەتتى دەپتۇ. يەنى كىچىك ئۆلۈپ كەتتى دېگەن شۇ، ئىبراھىم ئۆزى 18 ئايلىق ئەتراپىدا بولغاندا ئۆلۈپ كېتىپتىكەن. يەنى تارىخىي ھىجرەتنىڭ 10-يىلى ئەتراپىدا. ئەمدى بۇ ئىبراھىمنىڭكى ئاپىسى ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مىسىرنىڭكى پادىشاھسىغا مۇقەۋقىس دېگەن ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ھەدىيە ئەۋەتىدۇ. ھەدىيەنىڭكى ئىچىدە ئىككى قىز، ئۇنىڭدىن باشقا شۇنداق جىق بىر نەرسە كېرەكنى ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن ئۇنىڭ ئىچىدىكى بىر قىزنىڭ ئۆزىنى، يەنى مارىيە دېگەن شۇ قىزنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئۆزىنىڭكى ئەمرىگە ئالىدۇ. ئەمرىگە ئېلىپ، يەنە بىرسى ئاندىن كېيىن، ھەسسان سابىتنىمۇ بىرسىچۇ ئالىدۇ. شۇ ۋاقتىدا بۇ ئايالنىڭ ئۆزىدىن بىر ئوغۇل تۇغۇلىدۇ. ئوغۇلنىڭ ئىسمى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىبراھىم دەپ قويىدۇ. ئىبراھىم دەپ قويغان ۋاقتىدا، قويىدۇ، بۇ بالىنىڭ ئۆزى 18 ئاي تازا ئاشۇ پاقلان، نېمە بولغان ۋاقىتتا ئۆلۈپ كېتىدىكەن. ئەمدى ۋە ئەگەر ھۆكۈم قىلىنسا شۇكى، بولغاي شۇ ئىبراھىم مۇھەممەد ئەلەيھىسسالامنى، ۋە ئەگەر ھۆكۈم قىلىنسا شۇكى، بولغاي مۇھەممەد پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن بىر پەيغەمبەر بولۇش. پەيغەمبەر بولۇشنىڭ ئۆزى ھۆكۈم قىلىنغان بولسا، يەنى ئاللا تائالا تەرىپىدىن مۇھەممەد ئۆلۈپ كەتكەندىن كېيىن، بەنى ئىسرائىلنىڭكى، مانا، بالىدىن بالىغا ئاشۇنداق پەيغەمبەر مىراس قىلىش نېمىسى بار يا، شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كېيىن يەنە بىر، ھۆكۈم قىلغان بولسا، بىر پەيغەمبەر كېلىدۇ ئۆلگەندىن كېيىن دېگەن بولسا، ئۇ چاغدا مانا ياشايتتى، ئىبراھىم پەيغەمبەر ئوغۇلچە ياشايتتى. ياشاپ ئاندىن ئۇ كىشى شۇ پەيغەمبەر بولاتتى دەپتۇ. ۋە لېكىن يوق، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن ھېچقانداق پەيغەمبەرچۇ يوق. ئەمدى شۇ ھېلىقى ئابدۇللا ئىبن ئەبى ئەۋفا رەزىياللاھۇ ئەنھۇ چۈشەنچىسى ئىكەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ئالتە دانە بالىسى بولۇپ، ئالتە دانىنىڭ ئىچىدە ئىككىمۇ ئۈچ دانە ئوغلى بار. ئوغلىنىڭ بۇرۇنقى، خەدىچەدىن بولغان ھەممىسى ئۆلۈپ كېتىدۇ. ئابدۇللا، تاھىر دېگەنلەر. ئەمدى بۇ قىز بالىنىڭ ئىچىدىن پەيغەمبەر بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئەگەر بۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن بىر پەيغەمبەر كېلىدۇ دەپ مۇشۇنداق ھۆكۈم قىلسا، ئاشۇ نېمىسى بولاتتى؟ ئاشۇ ئىبراھىم شۇ بولاتتى دەپتۇ ئەمدى. ئۆزىنىڭ چۈشەنچىسى. دېدى ئەدى ئىبن سابىت، ئاڭلىدىم مەن، بەرا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. مەن ئۇ ۋاقىتتاكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوغلى بولغان ئىبراھىم ئۆلۈۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئىننە لەھۇ مۇرضىئەن فىل جەننەتى. جەزمەن بۇ ئىبراھىم ئۈچۈن باردۇر، جەننەتتە بىر ئېمىتىدىغان بىر ئايال بار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى 18 ئاي ئەتراپىدا ئۆلۈپ كەتكەندىن كېيىن، يەنى ئۇ بالىنىڭكى ئەسلى ئېمىش نېمىسى قانچە بولىدۇ؟ 2 يىل ياكى 2.5 يىل بولغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىباردا قېلىپ قالغان، تاماملايدىغان 2 ئاي ياكى 4 ئاي دېگەندەك، مانا مۇشۇنداق ئاينىڭ ئۆزى ياكى 10 ئاي دېگەندەك، ئاشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئاللا تائالا جەننەتنىڭ ئۆزىدە يەنە بىر نېمىنى ئېمىتىدىغان ئايالنى شۇ قىلىپ بەردى. شۇ ئاندىن تاماملىنىدۇ دېگەن گەپ. جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاتاڭلار سىلەر مېنىڭ ئىسمىم بىلەن ئىسىمچۇ قويۇڭلار، لېكىن مېنىڭ كۇنيىتىم بىلەن كۇنيەتچۇ قويماڭلار. چۈنكى جەزمەن مەن قاسىم. مەن نېمە قىلىپ بېرىمەن؟ تەقسىم قىلىپ بېرىمەن. يەنى ئولجا چۈشكەن، غەنىيمەت ئېلىنغان مۇشۇنداق بىر نەرسە-كېرەكلەرنىڭ ئۆزىنى كىشىگە مەن تەقسىم قىلىپ بەرگەن بىر ئادىتىم بار. ئاللا مۇشۇنداق قىلغان. ئۇنىڭدىن باشقا مۇشۇ ۋەھىيدىن ئىبارەت بولغان ئىلىمنى ھەممىنى مۇشۇنداق سىلىگە چېچىپ مۇشۇنداق نېمە قىلىپ بېرىمەن، تەقسىم قىلىپ بېرىمەن. تەقسىم قىلىپ بېرىمەن، سىلىنىڭكى ئوتتۇراڭچۇ نېمە قىلىپ بېرىمەن، تەقسىمچۇ قىلىپ بېرىمەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئاندىن ئاندىن كېيىن، يا ئەبەل قاسىم دېسە، تەقسىم قىلغۇچىنىڭ ئاتىسى دېگەندىن كېيىن ئۇ چاغ باشقا بىر سۈپەتچۇ بولۇپ قالغان گەپ. بۇچۇ بولمايدۇ دېدى. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاتا-ئانىسىنا ئىسىم قويۇڭلار مېنىڭ ئىسمىم بىلەن، لېكىن مېنىڭ كۆرگەن بولسا ئۇ ئادەم مېنى چۈشىدە. چۈشىدە نېمە قىپتۇ؟ مېنى كۆرۈپتۇ. كۆرگەن بولسا جەزمەن كۆرىدۇ ئۇ ئادەم مېنىچۇ كۆرىدۇ. نەدە؟ ئۇ دۇنيادا. ئۇ دۇنيادا ھەۋزۇل كەۋسەرنىڭ ئالدىدا نېمە قىلغان گەپ؟ ئۇنى كۆرىدىغانچۇ گەپ. نېمىشقا؟ چۈنكى شەيتان مېنى ئوخشىيالمايدۇ، بۇ شەيتان مېنىڭ سۈرىتىمگىچۇ ئوخشىيالمايدۇ. ئوخشاشچۇ بولالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆردۈم دېگەن گەپنىڭ ئۆزى رەسمىي پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرگەنلىك بولىدۇ. ۋە بىر ئادەمنىڭكى يالغانچىلىق قىلغان بولسا ماڭا قەستەن. قەستەن يالغانچىلىق قىپتىكەن، يەنى نېمە دە؟ ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمىگەن گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانداق دېگەن، مۇنداق دېگەن دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ. دېگەن بولسا، ئۇ چاغدا جەزمەن تەييارلاپ قويسۇن ئۇ ئادەم ئۆزىنىڭ تۇرىدىغان جايى دوزاختا. مېنىڭ ئەمدى بۇنىڭدىكى تۇرىدىغان جايىم ئاشۇ ئۆلگەندىن كېيىن دوزاخقا كىرىمەن، جايىم شۇكەن دەپ قويسۇن. دەپ مۇشۇنداقچۇ دېدى. بۇ يۇقىرىدا ئۆتۈپ كەتتى، ئەمما بۇ ناھايىتى ئېغىر تەھدىت. ئاندىن ئۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمىگەن نەرسە-كېرەكنى ئۆزىنى دېدى دەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئىرادە قىلمىغان نەرسە-كېرەكنى ئۆزى دېۋالدى مۇنداق دەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى دەپ، ئاشۇنداق قىلىشنىڭ ئۆزى ئېغىر دەرىجىدە نېمە ئۇ گۇناھ. شۇڭا ما يەردە خۇتبىنىڭكى ئۆزىدە كەما قالە دەپ قويىدىغان گەپكەن. يەنى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مامان دەپ، ئاندىن كېيىن كەما قال. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك. دېگەنگە ئوخشاش. دېگەن ھەدىس بولسىمۇ كەما قال دەپ قويدى. ئەبى بۇردىدىن رىۋايەت قىلدى بۇ ئادەم، ئەبى مۇسادىن رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ مۇسا، تۇغۇلدى، مەن ئۈچۈن بىر ئوغۇل تۇغۇلغان ئىدى، شۇڭا بۇ ئوغۇلنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا ئېلىپ كەلدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ كەلسەم، شۇڭا ئۇ ئادەمنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىبراھىم دەپ ئىسىم قويۇپتۇ. شۇڭا ئېغىزلاندۇردى، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئوغۇل ئىبراھىمنىڭ ئۆزىنى بىر قومى بىلەن ۋە دۇئا قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىبراھىمغا بەرىكەت بىلەن دۇئاچۇ قىلغان. دۇئا قىلغاندىن كېيىن ئاندىن كېيىن ماڭا ئىشىتىپ ماڭا بەردى، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ماڭىچۇ ئىشىتىپ بەردى. ۋە بولغان ئىدى بۇ ئوغۇل، بۇ ئوغۇل ئەبۇ مۇسانىڭكى ئەڭ چوڭ ئوغلى ئىدى. بالىلىرىم چوڭ ئىدى. تۇنجى قېتىم كۆرگەن بالىسى شۇكەن. شۇنىڭ ئۈچۈن ئىدى دەيدۇ. ئاندىن بولغاندىكىن مەن بۇ ھەدىسنىڭ ئۆزىگە مانا ئىبراھىم ئەلەيھىسسالام دەپ پەيغەمبەرنىڭ ئىسمىنى قويۇشى نېمىكەن، ئۇ دۇرۇسكەن، ئۇ خاتاچۇ ئەمەسكەن دەيدۇ ئەمدى. بابۇ تەسمىيەتىل ۋەلىد. بۇ ۋەلىد دەپ بىر ئىسىمنى قويسا بولامدۇ، بولمامدۇ؟ ۋەلىد دەپ ئىسىم قويۇشنىڭكى دۇرۇس بولۇش يا بولماسلىق نېمىسىدۇر، ئۇ بابىدۇر. ئەمدى بۇ ۋەلىد دېگەن گەپنىڭ ئۆزى بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە شۇ ۋاقىت ئۆزىدە لەۋىت دەپ، ۋەلىد دەپ ئىسىمچۇ قويسا بولمايدىكەن دەپ بىر رىۋايەت بار. چۈنكى ۋەلىد دېگەن بۇ ئۈممەتنىڭ پىرئەۋنى دېگەن ئاشۇنداق بىر رىۋايەت بار. بۇنى قارىتا ئىمام بۇخارىي شۇنىڭغا ۋەلىد دەپ ئىسىم قويسا بولامدۇ، بولمامدۇ؟ مۇنىڭ ئۈستىدىكى نېمە بار؟ ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ۋاقىتتاكى ئۆزىنىڭ بېشىنى رەكەتتە مېنى كۆتۈرۈۋىدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھۇممە ئەنجىل ۋەلىد ئىبنى ۋەلىد. ئى ئاللا، مېنى قۇتۇلدۇرسىلا ۋەلىد ئىبنى ۋەلىدنى ۋە سەلمەت ئىبنى ھىشامنى، ئىيياش ئىبنى ئەبى رەبىئىنى ۋە مەككىدىكى قالغان ئاشۇ كاپىرلارنىڭ قولىغا كەپ قالغان ئاجىز مىسكىنلەرنى مۇشۇنداق قۇتۇلدۇرسىلا. ئى ئاللا، ناھايىتى قاتتىق قىلسا سىلىنىڭكى تۇتۇشلىرىنى مۇزەرگە، دەسسەشلىرىنى ناھايىتى قاتتىق تۇتاسىلا. ئى ئاللا، قىلسىلا ئۇلارنى، مانا ئۇ قىلسىلا، ئى ئاللا، شۇ مۇزەرنىڭ ئۆزىنى ئۇلارغا قانداق قىلسىلا، مانا قەھەتچىلىك قىلسا، يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى قەھەتچىلىكىدەك. يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ دەۋرنىڭ ئۆزىدە يۈسۈپ ئەلەيھىسسالام مىسىرغا شۇنداق بىر قەھەتچىلىك بولغان، ئاشۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنىڭ ئاتىسى بولغان ئىبراھىم ئەلەيھىسسالام ياسىغان پەلەستىندە. ئۇنداق بولغاندىكىن ئاشۇغا قەھەتچىلىك قىلىپ، ئۇنى يەيدىغان بىر نەرسە يوق، ئاندىن كېيىن مىسىرغا كەتكەن. مىسىرغا كېتىپ، ئۇ يەردە ياشىغان ئىدى. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا ئوخشاش بۇ مۇزەر قەبىلىگە مۇشۇنداقچۇ قىلىۋاتسىلا دەپ، پەيغەمبەر مۇشۇنداقچۇ دۇئا قىلغان. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەل ۋەلىد، ۋەلىد دەپ نېمە قىپتۇ؟ ئۆزىنىڭ ئاغزى تىلىغا ئېلىپ، مۇشۇنداق ئىسىمچۇ قويۇپتۇ. قويغاندىن كېيىن يەنە دېمەك، ۋەلىد دەپ ئىسىم قويسا نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن. دەيدۇ ئەمدى. ئەمدى ۋەلىد دېگەن نېمە؟ قۇل دېگەن گەپ بولىدۇ. قۇل دەپ ئىسىمنى قويۇشچۇ بولمايدىكەن. دەپ ئاشۇنداق بىر گەپلەر باركەن. شۇنىڭغا بەزى بىر رىۋايەتتە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئېقىپ يۈرۈپتىكەن. ئۇنداق بولغاندىكىن ئىمام بۇخارىي بۇ گەپنى ئۆزى رەددىيە بېرىپ، ئۇنى ۋەلىد دەپ ئىسىم قويۇشى نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇس بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ. مانا بۇ بىر كىشىنىڭ بابىدۇركى، مانا قىچىدى، ئۇ كىشى ئۆزىنىڭكى ھەمراھسىنىچۇ قىچىرىپتۇ. قىچىرىپ ئەمدى كەم قىلىپ قويۇپتۇ ئۇ ئادەم، ئۇنىڭ ئىسمىسىنى بىر ھەرپنى كەم قىلىپتۇ. بولامدۇ، بولمامدۇ؟ يەنى بىر ئادەم ئىسمى بىر ئىسىمكەن. ئىسىمنى بۇ ئادەم قىچىرىپ تولۇق دېمەي، ئۇنىڭدىن يا بىر ھەرپ، يا ئىككى ھەرپ قىلىپ قويۇپ مۇنداق دېگەن بولسا، ئۇ چاغدا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ نېمە ئۇ؟ بىزنىڭكى نەھۋىي ئىلىمدا تەرنىم دەيمىز، تەرەننۇم. تەرەننۇم دېگەن نېمە؟ مەن تۆت ھەرپ بولغان ئىسىمنىڭ ئۆزىنى، ئۇنىڭكى مانچە مۇنداق بولغان بولسا، ئۇنىڭكى ئاخىرىدىكى بىر ھەرپنى ئېلىۋالىدىغان گەپ. مەسىلەن، ھارىستا يارى. ھارى دەپ قىسقارتتىم. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ تەرەننۇم دەيمىز. يەنى مۇشۇنداق دېسە بولامدۇ، بولمامدۇ؟ دېدى ئەبۇ ھازىم، ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلىپ، دېدى ئەبۇ ھۇرەيرە، مەن ئۈچۈن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئەبا ھىر دەپتىكەن. ئەسلى نېمە؟ ھۇرەيرە. ئەنە ئاشتا ھەرپنىڭ ئۆزىنى نېمە قىلىپتۇ؟ ئىككى ھەرپ، ئۈچ ھەرپنى ئۆزى قىسقارتىۋېتىپتۇ، دېسە ئاشتاق دېسىچۇ بولىدىكەن دەيدۇ. دېدى زۆھرى، ھەدىس بايان قىلدى ماڭا ئەبۇ سەلەمەت ئابدۇراھمان. شۇنداق دەپ جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالى بولغان ئائىشە دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئائىشۇ دەپتۇ. يا ئائىشە دېيىش كېرەكتى. يا ئائىشۇ، بۇ جىبرىل سىزگە سالام دەيدۇ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن دەيدۇ، ۋەئەلەيكۇمۇسسالامۇ ۋەرەھمەتۇللا دەپ مۇشتاقچۇ دېدىم مەنما دەيدۇ. يەنى دېمەك، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى بولغان ئائىشەمگە جىبرىل ئەلەيھىسسالام پەيغەمبەر ۋاسىتە ئارقىلىق ئالاھىسسالام ئەۋەتىپتىكەن. يەنى دېمەك، ئائىشەم ئادەتتىكىچۇ ئايالچۇ ئەمەس. ئۇ جىبرىئىل كۆردى، ئانداق بىر نېمە بىز كۆرمەيمىز. بىز كۆرمەيمىز، ئەمما جىبرىل بىزنى كۆردى. بىز ئۇنى شۇ كۆرمەيمىز دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇلار نۇردىن ياسالغان، نۇردىن يارىتىلغان. بىزچۇ توپىدىن. توپا دېگەن نېمە؟ بىزنىڭ كۆزىمىز باشتا بولسۇن، لېكىن ئۇ توپا. توپا بولغاندىن ئۇ نەرسە كۆرۈشكە نېمىسى يوق، لاياقىتى يوق. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس. بىرتى ئۇممۇ سۇلەيم مانا سەقەل دېگەن نېمىدە ئىدى؟ جايدا ئىدى. سەقەل دېگەن نېمىدە ئىدى؟ جايدىچۇ ئىدى دەيدۇ ئەمدى. سەقەل دەپ ياكى ئېغىر ياكى ماڭىدىغان جامائەت دېگەن گەپ بولىدۇ. شۇ ئىدى. ۋە ئەنجەشە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى خىزمەتكارى بولغان ئەنجەشە مېنى ھايدايتتى، مېنى يېتىلەپ ئېلىپ ماڭدى ئۇلارنى. مېنى ئۇلار مىنگەن تۆگىنى ئاپىرىپ يېتىلەپ ئېلىپچۇ، مۇشتاقچۇ ماڭدى. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئەنجەشۇ رۇۋەيدەكە سەۋقەكە بىل قاۋارىر دەيدۇ. ئەسلى ئەنجەشەتۇ بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى قىسقارتىپ يا ئەنجەشۇ دەپتۇ، تەرەننۇم قىلىپ. بۇ نېمىكەن؟ دۇرۇسكەن. مانا رۇۋەيدەكە سەۋقەكە بىل قاۋارىر. سەن ئۆز نەپسىڭگە ھاي بەرگىن. يەنى رەھىم قىل، ئۇنداق ئىشتىپ، ئۇنداق نېمە قىلماي، سەل تەخىر قىلغىن، سېنىڭ نېمەڭنى، سېنىڭكى ھايدىشىڭنى قاۋارىرلارنى. قاۋارىرلار قاۋۇ، يەنى ئەينەك شىشىلەرنى، يەنى ئەينەك شىشىلەرگە ئوخشىغان ئاياللارنىڭ ئۆزىنى سېنىڭ ھايدىشىڭ ۋاقتى سۆرەپ، ئالدىدا يېتىلەپ. بۇنىڭغا سەن ھاي بەرگىن، ئۇنچە ئىشتىك مېڭىپ ئۇنداقچۇ قىلما، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. دەيدۇ ئەمدى، بۇ ھەدىسنىڭ ئۆزى يۇقىرى نېمە قىلىپ كەتتى، ئۆتۈپ كەتتى. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارنىڭ ئۆزىنى ئاشۇ نېمە ئوخشىتىپتىكەن؟ مەن ئاشۇ ئەينەك شىشىگە ئوخشىتىپتىكەن، ئەينەك قاچىغا. چۈنكى ئەينەك قاچىنىڭ ئۆزى ئەنە كۆرۈنۈشتە بەك چىرايلىق. شۇنداق ھەممە ئادەم دىققەت قىلىدىغان. ئەمما ئۇ شىشىنىڭ ئۆزى شۇنداق نازۇك. كىچىككىنە بىر نەرسە بولسا سۇنۇپ بولىدۇ. بىردەمدە يوقىلىپ كېتىدۇ مۇشۇنداق. ناھايىتى ئىتتىككە جايى تۇرمايدۇ ھەرىكەت قىلىپ. ئۇنداق بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارنى مانا مۇشۇنىڭغا ئوخشىتىپتىكەن. بابۇل كۇنيەتى لىسسەبىيى قەبلە ئەن يۇلەدە لىررەجۇلى. بۇ كۇنيەت قويۇشنىڭكى مەشرۇ ئىكەنلىكىنىڭ بابىدۇر. كىچىك بالىغا شۇنىڭ ئالدىدىكى تۇغۇلغان ئۇ بىر ئادەم ئۈچۈن. يەنى بىر ئادەمنىڭ بالىسى تۇغۇلۇشتىن بۇرۇن، ئەسلى شۇنداق قىلىدىغان، ئىسمىنى تارتىپ ئۇ دېگەننى ئاشۇ دېيىشىپ، مانا ئىسمىنى قويىمەن دەپ توي قىلىشتىن بۇرۇن تېخى. بالام بولسا، قىز بولسا مانا قويىمەن، ئوغۇل بالا بولسا مانا قويىمەن دېيىشىدىغان گەپ، دەيدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ما يەردە بىر ئادەمنىڭكى ئوغلى بولۇشتىكى زادى ئىسمىنى قويىدۇ، ئەمما كۇنيىتىنى قويسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەنەس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئادەملەرنىڭكى ئەخلاق جەھەتتە ئەڭ گۈزەل ئىدى. ئادەملەر دەيدۇ. يەنى پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارنىڭكى ئەخلاق جەھەتتىكى ئەڭ يۈكسەك دەرىجىگە ياتقان، نېمە، يەتكەن كىشى. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى؟ «إنك لعلى خلق عظيم.» جەزمەن سەن ھەر ئاينى بۈيۈك بىر ئەخلاقنىڭ ئۈستىدە دېدى. دېگەندىكىن يەنە نېمە دېگەن گەپ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا يېتىدىغان ھېچقانداق بىر ئەخلاق جەھەتتە يېتىدىغان ئادەم يوق دېگەن گەپ. ئەڭ يۇقىرى جەھەتتە دېگەن گەپ. ۋە بىرتى مەن ئۈچۈن مېنىڭ بىر قېرىندىشىم بار دېيىلتى ئۇنىڭغا ئەبۇ ئۇمەير دېيىلتى دەيدۇ ئەنەس. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ ئەنەس، گۇمان قىلىمەن، مېنى ئۇ قېرىندىشىمنى پەتىم دەپ گۇمان قىلىمەن. يەنى شۇ پەيغەمبەر بولغان ۋاقتىدا ئەمچەكتىن ئايرىلىپ كېتىپتىكەن. ئەمچەك پەتىم دېگەن نېمە؟ پىتام دېگەن گەپ، ئەمچەكتىن ئايرىلدى دېگەن گەپ. ئەمچەكتىن ئايرىلغان ئىدى. ۋە بىرتى بۇ قېرىندىشىم قاچانكى كەلسە، نە، بىرتى پەيغەمبەر قاچانكى كەلسە بىزنىڭ ئۆيگە دەيدۇ. دەيتتى بۇ پەيغەمبەر، يا ئەبۇ ئۇمەير، ما فعل اللغير دەپ قويىدىكەن. مۇنداق، نېمە، ئوينىشىپ. يا ئەبۇ ئۇمەير، يا ئەبۇ ئۇمەير، نېمە قىلدى نۇغەير؟ نېمە قىلدى جىگدىچۈك؟ بىزنىڭكى رايونىمىزدا نۇغەير دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەب تىلىدا بۇ ھېلىقى قارا قاغا بولۇپ، قاغىنىڭكى ھېلىقى تۇمشۇقى قىزىل دەيدۇ. قىزىل بولغان ئاشۇ ئۇچارنىڭ ئۆزىنى نېمە دەيدىكەن ئۇنى؟ نۇغەي دەيدىكەن. يەنە بىز نېمە دەيمىز ئۇنى؟ ۋەتىنىمىزنىڭ ئۆزىدە بىزنىڭ كۇچادا نېمە دەيتتۇق ئۇنى؟ جىگدىچۈك دەيتتۇق. بەلكىم شۇ ئوخشايدۇ ئەمدى. نېمە قىلدى سېنىڭ نۇغەيرىڭ؟ دەيدۇ. نۇغەر دېگەن، مەن ئۇ بىر نۇغەر بولۇپ، بىرتى ئۇ بالا ئۇنى ئوينايتتى. يەنى ئاشۇ جىگدىچۈك دېگەن ئۇششاق، ئاشۇ ھېلىقى باشقىسى بالىسىنى تۇتۇۋېلىپ ئاپىرىپ ئوينايدىكەن. بەزى ۋاقىتتا ھازىر بولۇپتۇ، ئۇ نامازغا شۇ ھازىر بولۇپ قالدى دەيدۇ. ئۇ بىزنىڭ ئۆيىمىزدە ئىدى. بىر ئۆيىمىزدە تۇرغان ۋاقتىدا ئۇ بالىنىڭ ئۆزى نامازغا ھازىر بولۇپتۇ. شۇنىڭ بىلەن بۇيرۇيتتى ئۇ پالازىنى. كى ئۆزىنىڭ تەھتىدىدى، ئۇنىڭكى ئۇنى نېمە قىلدى، ئۇنى سۈپۈرۈلدى ۋە ئۇنىڭدىكى سۇ چېچىلىپ مۇشۇنداق قىلدى. يەنى ئۇ ئەكەلگەن ۋاقتىدا ئا نەسكىرەنى ئۆزى پاس قىلىپ قالدى دەپ، ئاشۇنداق قىلىپ ئۆزى سۈپۈرۈپ، ئاشۇنداق سۇ چېچىپ ئاشۇنداق قىلدۇق دەيدۇ. ئاندىن تۇرتتى ئۇ ۋە بىز ئۇنىڭ ئارقىسىدا ئارقا تۇرۇپ شۇنىڭ نامازچۇ ئوقۇيتتۇق. مۇشۇنداق ئوينايتتى، بالا ئاشۇنى ئوينايدىكەن، ئوينىغاندىكىن ئاشۇنچە قىلىدىكەن، شۇ پەيغەمبەر مۇشۇنداق دەپ قويىدىكەن. يەنى دېمەك، مەن كىچىك بالىنىڭ ئۆزىگە، مەن ئاشۇ كىچىك ۋاقىتنىڭ ئۆزىدىن تارتىپ، مەن ئاشۇنداق دېسە نېمە بولىدىكەن، ئەبۇ نۇمەي دەپ، مەن شۇنداق دەپ قويسا نېمە بولىدىكەن، ئۇنىڭغا تەخەللۇس قىلىپ، ئاشۇنداق دېسە شۇ بولىدىكەن. ۋاي، بۇ كىچىك بالا تۇرسا، تېخى ئەمدى ئەمچەكتىن ئايرىلغان. نېمە ئۈچۈن بۇ ئەبۇ نۇمەير دەپ، ئەبۇ ئۇمەير دەپ مۇنداق تەخەللۇس ئىسىمنى شۇ قويىسىلەر؟ دەپ، مۇنداق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلماپتىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاچچىقى شۇ كەلمەپتىكەن دەيدۇ ئەمدى. بۇ كۇنيەت قىلىشنىڭكى مەشرۇ ئىكەنلىكىنى بايان قىلىش بابىدۇر. ئەبى تۇراب، توپىنىڭكى ئاتىسى دەپ كۇنيەت قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ ۋە ئەگەر چەندىكى بولسىمۇ، ئۇ ئادەمگە يەنە بىر كۇنيەت بولسىمۇ، يەنى يەنە بىر كۇنيەت باركەن، ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق ئەبۇ تۇراب دەپ ئاشۇنداق كۇنيەت بولامدۇ، بولمامدۇ؟ سەھل سەئد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى سەھل. جەزمەن بولغان ئىدى. مېنىڭ ئىسىم، دەيدۇ، جەزمەن بولغان ئىدى. ئەلى رەزىياللاھۇ تائالانىڭكى ئىسمىنىڭكى ئەڭ سۆيۈملۈكى ئەلى رەزىياللاھۇ تائالانىڭغا ھەر ئاينى ئەبۇ تۇراب دېگەن ئىسىمتى. ئەلى دېگەندىن كۆرە ئەبۇ تۇراب دېسە بەك ياخشى كۆرۈپ دەيدۇ. نېمىشقا دېسە، جەزمەن بىرتى ئەبۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ھەر ئاينى قوشۇپ كېتىش شۇكى، ئەبۇ تۇراب دېگەن ئىسىم بىلەن شۇ قىشىشى ناھايىتى قوشۇپ كېتىدۇ. ۋە ئاتىمىغان ئىدى ئەلى رەزىياللاھۇ بۇ ئىسىمنى ئەبۇ تۇراب دەپ ئۆزى قويمىغان، پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قويۇپ قويغان. شۇنى دەپ قوشۇلىدىغان گەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قويغان بىر ئىسىم دەپ. مانا مىگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قويغان ئىدى. قانداق دېسە، مانا مۇنداق ئىش بولغانتى دەيدۇ. بىر كۈنى ئاچچىق كېلىپ ئۇرۇشۇپ قالغان دەيدۇ. ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ، پاتىمە رەزىياللاھۇ تائالا بىر غەزەپ قىلىپ، ئاچچىق كېلىپ ئۇرۇشۇپ كەتكەن ئىككىسى. ئەمدى ئاشۇ پاتىمە بىلەن ئەلى رەزىياللاھۇ ئۇرۇشۇپ كەتكەن ياش ۋاقتىنىڭ ئىچىدە. مۇشۇنداق ئىشمۇ بولدى. چۈنكى ئۇ ئادەمدە ئەمدى. شۇنىڭ بىلەن ئەلى رەزىياللاھۇ شۇ ئۆيدىن، ئۆينى تاشلاپ چىقىپ كېتىپتۇ. چىقىۋېتىپ، ئاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ياتتى دەيدۇ، مەسچىتنىڭ ئىچىدە بىر تامنىڭ قېشىدا يېتىپتۇ ئەمدى. ياتىدىغان بىر يەر بولمىغاندىن كېيىن ئۆيىنى ئاياغ تاشلاپ چىقىپ كەتكەن گەپ. بۇ شۇ ۋاقىتتا ئۆزى قېلىپ كەپتىكەن ئەمدى. شۇنىڭ بىلەن كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا، ئەلىنىڭ قېشىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھالىتىكى ئۇنىچۇ ئىزدەپ، يەنى ئەگىشىپ، نەگە كەتتى بۇ، نېمە؟ ئەلى دەپ. قارىغان چاغدا يا قىزىم سوراپ ئۇققانكەن، مۇشۇنداق چىقىپ كەتكەنتى بىر نەرسە دەپ. شۇنىڭ بىلەن دېدى. ئۇ ئەبۇ يا سەن، ئۇ مەن مۇشۇ ياتقۇچ يۇرت تامدا، يەنى تامنىڭ بېقىنى مۇشۇ يەردە يېتىپ، مۇشۇ يەردە بار، دەپتۇ. شۇنىڭ بىلەن كەلدى ئۇ ئەبۇ ئەلىنىڭ قېشىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە مانا توشۇپ كەتكەن ئىدى. ئۇ ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ دۈمبىسى توپىغا توشۇپ كېتىپتۇ. قانداق بولدى؟ توپىنىڭ ئۈستىدە يېتىپتۇ. مۇشۇنداق بوپتۇ. شۇنىڭ بىلەن قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھالىتىكى توپىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىنىڭ ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ دۈمبىسىگە سىلايدۇ. ۋە دەيدۇ، ئىجلىس يا ئەبا تۇراب، ئولتۇرغىن يا ئەبا تۇراب دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى چۈنكى توپا، دۈمبىسى توپا كەتكەندىكىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەبۇ تۇراب دەپتۇ. يەنى دېمەك، مۇشۇنداق ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ بىر قانچە كۇنيىتى بار. ئۇنىڭدىن باشقا، كۇنيەتتىن باشقا پەيغەمبەر ئەبۇ تۇراب دەپ ئىسىم قويۇپتۇ، لەقەب قويۇپتۇ، بۇ نېمە، كۇنيەت قويۇپتۇ. مۇشۇنداق كۇنيەت قويۇش نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.